نعيجن وأنت حتت قلي حتت قداية يكون نسو بقى 3 عامات عدمي ملو أتنيتني قتيلني أسددني بقى إيفن أبزمتنا عند كنترولناتو كينا ገንዘብና ነው እንዳሰደድና ኢና ነበር ዘለና ዘስራሕና ስለዚህ በቃ ናተይ መጻይ ብሙሉ ኣብ ኤርትራ ኮይነ ኣብ ስደት ኮይነ ከይተረፈ እንትሕር መጻይ ዘጸልመ ስርዓት ኣሎ ካብኡ ዝኸፍ ስርዓት ከመጸኒ ኢለ ይሓስብኒ ኣነ ስለዚህ ኤርትራውያን ክንቃለስ እንደሊና ዋጋ ክንከፍል ድልዋቲና አንጻር ወጻዕና ትብሉ እንተዳ ኮንኩም ኩልኩም ኤርትራውያን ነው ኩሎም ኤርትራውያን ትሕርዳ ነቃልሰ ድልዋት ኮይኖም ኢቭን ብብዝሒ ፐርሰንት ማለት እዩ لعل 50% حرن إيرتران مدحن هزب إيرتران مدحن واقع خنكفلين عيلهم دلوات انترا قوينو أنا مسوي زكالس نسو تقدم أي بلان نادي نسوم دلوات انترا زي قوينهم جن أنا بقى تطوي دخل إيدلني السرعة كله زخل بقى نوع خرائطها من قدي سلاسي من الوقت أبي تبيا توم أسر زلوا أكلات جلجل أنا وهون سبق أسر دليته بالليل أيدلنون مالتي جن انت حرت اتمنجس إثيوبيا نعاي نتنسو أقريبو زلو طلبات علاماناتو سقات يخونون لو يلن تأثيرو بكا ولا حنتي نعوخت ما قلت تخليها معناتو وحسنتي بلنان كنت أمامنا يتخلنيها زيغاتاتنا ندات أسرو خطبل تخليها كم وانت وحيلي انت عينت ملسة وايبوم تفلتو تخونو انت رازي كوينو جهن أنا بقى انت حر منجس إثيوبيا زقربو طلبات زي قبول سوال يخينو كاب إثيوبيا يغوص زلو سيمبليكو انت حر ياسرو مالو جن تماليس كاجن نتوم زقالسو زلو أكلات نسوم يمزقسروم زلو سوم يمأسيروم مجلجل مبالجن جبتتاتا يرخوكن أنا أكسحوج ساتهم بعلوم بجزء فقدهم أسيروم ترى خينهم أنا جيجا طبق أيقونن جيجا يون نحوات كا انت قالستي جلجل خطأسر ግን እቲ መንግስቲ ኢትዮጵያ እንተራይ ኣስሮም ኣሎ ኮይኑ ነቲ ዘቕረቦ ጠለባት ስለዚህ ተቀበለ ግን በቃ ሃገሩ ገዲፍ ካል ዝወጽ ተያለዋ ምخوف ዘብል ኦኬ መሪሓዊ አይ ቲንክ ወዲክ ያምስ ለምን ጽቡቅ ዘረባ ይዛሪው መሪሓ ኦኬ መሪሕ ገዛ ዝበልካያ ነዚኦም ናይ ጀምሕዋትና ተኣሲሮም ዘለው እቲ ብልጽግና ወይ ከዓ እቲ መንግስቲ ናይ ኢትዮጵያ ዘቕረቦ ሕቶ ስለዚህ ተቀበል የም ተኣሲሮም ዘለው ይኻትብለና ዘለኻ يا جن ولا حنت مرة جاءت سلكوني سمعني مهناتو ولا حنت زوات أجبت يلن يا تلا ذلها خاني ما نبزوف زخون يكون سب قبل زخل يلن مهناتو زوات أجبتيس بقوم بمنجستي إثيوبيا 15 زوات أجبت يلن صار أنت أخذ لنا ذلات منجستي إثيوبيا ذو صو معين السنة حسك بخمي وانا برأي حوي تيهم كونكم نعي كتب لن تخلي خط زارة من تخلي عالجن نعي نسمعني صغا مناسير ومن كتامن إذا أسري يصرون جنبار جنيه بزلوا تأثيرهم كنستمسي تقالست كنستمس حسابه خبروا ويك أنا يزيهم أسراتي سلم تيسروا خوات الله وميلو كزار بيجبار يجباني كزار يجبوا خينوس أو تيامهم كمان بعد زر سنة بعد ما تجى بوحسناتو جالجير كذا علم قالكوا سلذ أسروا ما يوصلوا ما لو يسب بليم قبرم يرو يتصلوا ما يرو مليسهم وتيامون نسهم كم أسروا ما يمزاروا يرو سلذ نوعه من دات علمهم كلو إن دات عرفوهم كلو إن دات واردوهم كلو إن دات تقاومهم كلو إيفن كو سوم يمأسيروا من أنتر أيلو زخون حاول أنتر ألو وي بيتسب مقرب ناتو أنتر ألو نزم سوات زيهم حمقنا قرونا بلعلهم كفت سمخالي سلذي نسوم وتيام من دات علمهم كلو سيخم يجرمين كرهنهم تحسبوا الله أوكي بقلتي تجنبار مزيو كم تمجلتي تزوجه استفلا ليجي مجلتنا إحنا نزيم أسرات تأثيرهم زلوا يد بحلي بلنا تدلي منجستي يوصيهم تدلي خاسرهم إحنا ولا حنت إيدي بلنا كله نيرمي أبتناي فيرك ميدا خير كاسمعه بزعبو تزاري ومالو سيرهم اليوم بزعبوهم تايم زبلو أبينا ميدا خير كاسمعه أبتي بيرك تيفز بلنا اوكي ندحر مجلس صوتي امالي كريو خيل يسمعوا خيل يتقم يقولوا جن اذا حج اختبل صنحك جن بي دي اف تبل اي بي ار اف تبل لها ايش درس بي ار اف سوري هذا انا برا خايش منه بي ار اف دحن وراح ارمك اوكي
اجي كما الكيات اجمع يقول عبتي خلايت بلا زلخ مچم ولقاوي ريتو ስለዝሆነ ማንም ሰብ ከብለይከልኒ ወላ ሓንቲ ናይ ብልጽግና ሌንጀር ጌርካ ምጻመን ኤርትራ እቲ እቶም ዘቅርቦ ዘለው ሕቶ ናይ ኤርትራ ዋንነት ባሕሪ ዝሓትዎ ዘለው ዝተቀቢልካ ምጻመን እንታይ ዓይነት ግብረ መልስ ክመጸካ ከም ዝኽእል ካኒ ፍሉጥ ማለት እዩ ወላ ሓንቲ ልእላውነቱ ሕልፉ ከብ ዝኽእል የለ እዚ ንሕና በቃ أنا زي أتصفتنا الله لولا ونتنا أحلفنا خنا باين دلنينا خنك على سينا تقولون ترى أخوهم نحنا خا لولا ونت يكون بحر يكون قداء يكون أنا تشعبيا كتأفل مش يقبلني روكو خلال زبلاين برنا مع عينكو بس أنا يتقال استمثيل كاسي كم أعطيت أنا خاصة أنا لولا ونتنا أنا لولا ونتي حليفة أيهبني أنا سلازين لولا ونت كا نلقاونا تحليف نخيهب شعبيا مسومدو مسي حوحات صمدو غيري قالسالو يلكم تامتو مسو تقالسو نحنا قا لولاونا تايغدسنا غلي يغدسنا ኤርትራውያን ኮይኖም ኤርትራ ንምርሕ እንደልዋ ስለዘይ ኮኑ ክቃለሱ ድልውነት ስለዘይ ብሎም ንሕና ምዝ በቃ ክቃለስ ምዝኽእል ሓይሊ ተላፊና ንቃለስ ኣለና ኖ ለውነትና ሓሊፍና ይንበልና ዝብል እንተሎ በቃ ይቃለስ وحجسي انتي دي مو مريحاوي عاوز خردعني انا كم استردعنا تي ريتون دي زارو زلخو حجن السخا كم تزبلكو ولك او ريتو خاص لزخونه والحنتي مس بلصقنا تدمير كمصيخا بحر حبوم عسب حبوم ولاون ايرتراون نوا غداي كايكونن سخا تتقورو زلخ قالسي نإسياس نملاي طراي بدحر إسياس تاي مص غداي كا خون ايكلني بقى خاب إسياس قرب اما حيش حبل زغزاكا اندحر دا ترخيبو بقى صقم يولكان إسياس ندحر ببرت قتلك نيرو تحد مصيو بسدف برت غيرو دقسا كان دحر كون صقم يولكان بقى قرط رايت محاش زياد بلنا الله محاري زغاني ولا انت سخات قدو تخليها تللاونت قلمه غداي كايكون انا سخات قدو تخليها نحنا نا ايرترا لاونت ندا قنچلنا نحد حبنا زبلنا ندحبنا دقم حاره زبلنا ندحبنا اسمر زحبنا كوم ندبلنا يكون كان ندل نحنا إسياس نمطفا طراي معين عارك هن كان هبانس كان برافو انا عندما عيني صبق الله تاز بلا زلها سلازي نتوم للاونت بحرابنا قال زبلو كو እንዳበልኩም ክትቃለሱ ዘይደል እንተራኹምኩም ናትኩም መቃለሲ ስትራቴጂ አርኢዩና ተቃለሱ ስትራቴጂ አብዚ ኮይና ነስርዓት ክነውድቆ ንኽእሊና ኢልኩም ሲ ተጠርኒፍኩም ተቃለሱ አነ ግን ብለካለኹ ተቃሊሰኮ ዋጋ ከፊለ ገለ ምንባር ሲኢነ ለኹ ዘለኹ ቦታ ስለዚ ምዝኾነ ይኹን ሓይሊ ንዓይቃ ኣብዚ ዘለኹ ዓዲ ከይተረፈ ምንባር ክስእን ዝገበረን ስርዓት እዩ ስለዚ በቃ አነ نتسرعت كاو زخف كمصني ايكلني لسلازا امغو مزخون حيلي نتسرعت كغطمي نو نحنا بزيا استراتيجياتنا لنا نتسرعت زي بزي خنودقو نخلينا ايرتراويان كوينا حبيرنا نحنا ايرتراويانينا الكم انترابتيكم ناتكم استراتيجي انتر ريو انا نعو غريفه باخونكم ولا حنت زصقم يبلي ግን የለን ኣብዚ ኾንኩም ስለተዛረብኩም አበይ ኮይነ ኸድጉፈኩም እንታይ ምክንያቱ ኣብዘለኹ ኣነ ማዓት መንእሰይ ጓይ ዋጋ ከፊል ኣሎ ቀሊል ኣይኮነን ወረቀቱ ስርሑ ገለመለ ተባሪሩ ወላ ሓንቲ ከገብር ዘይቀል እና ሰራሕ እንድሕር ኖ ወላ ሓንቲ በቃ መንገዲ ከነዳዲ ኢልና ንዑ መቃለሰት ትብላለህ ኣድመና ከይዲ ዘሎ ይውዳሉ ጽባሕ ንጎ ከምዘም ናይ ጀብሃርዮም ናይ ገለን ነበሩ ደቂ 67 ኮይና ኣጀኹም ናበልና እናሽቱ ከኸይድ አይደልን ያነ በቃ ፍታሐስተን ፍሰላ ዝኽእል ከጎየላ ዝኽእል ይዕንተይ ከረየላ ዝኽእል ኣብኣ እታ ከገብራ ዝኽእል أبركي تخيل يزدلنا. أوكي دحرزي كيد جني أنتي مسائي حزب إيرتراكم قداي كخونا يكلني مالتي. دحرزي كيد. زي قداي يكونن. أنا بخميكم محاضرة خيل فلتي. محاري دهن حسب الجواب. أنت أنا محاضرة كيد النخل نحد أني بحرنا ركبك. تي كل نجارات لو نت إيرتران نحد أنا بإثيوبيا تدفيرو سوم كم دللا يمز جبروا هاجر نحد راتونينوس مسائي حزب إيرتراس أنتيوس قداي كم خونا يكلني. ስለዚህ حج دعان لاست እንታይ መስልካ حج ናይ መወዳእታኒ ኣብዚ ተዛሪብና ከነምጾ ንኽእል ፍታሕ የለን ግን ኣነ ይብለኩም ኣለኹ ኣነ ከም መሪኽሲ ኣነ ከም ውልቀ ሰብለኩም ኣለኹ ከም ውልቀይ ነዚ ስርዓት እዚ ከውድቕ ዝኽእል ሓይሊ እንተደኣሎ መንነቱ የገድሰንን እዩ ገለ የገድሰንን እዩ ምስኡ ኮይነ ዋጋ ከፊለ እቲ ዝኸፈልዎ ዋጋ ቀሊል ስለ ዘይኮነ ምክንያቱ በቃ ኣነ ከዓ ካብዚ ዓዲ ናብ ዝኾነ ከይደ موحس بوتا سلازي بلي ناتي موحس بوتا سلازدليني كقالسي انا خان السرعات انت مس ايثيوبيا خوين انت مس غلو خوين خغطمي
ስለዚህ ኣነ بإثيوبيا هم الرايح زي تبل مريح ندحركم وما يصير إثيوبيا تمرح عندن دوغل أنا أساسي مس إثيوبيا خوين خاتي زي كونس معينك حتى كأنا أنا وانا بري مريح ندحر اوكي سوري برادر كبك شجره ميت قبل الك بإثيوبيا مس إثيوبيا خوين نتي زولو سرعات كالي زي كونس بقى إثيوبيا تقال لي انا سرعات موني ساخات مرحني ابي ارترا تلكنا قبوليكو من منطقه خازي اتفرح دلخ زيا بقلص تبلعك مغنياتو سي ندحر داني تي حزبي ارترا حجي سقات لي خبلك على نو هو موتاي دي تسمع زرواخا كوم كوي بلك ديل غيره مس منغس إثيوبيا تداراريره امنتا يربحاتاتناتو امنتا يربحاتاتناتي تزاراريب اتزدلي طلبات تقريبا تزدلي طلبات تقبيله كقالسي سلاز صباح نغو دحرود كشعبيا إثيوبيان إيرتران بخمي نحن محاضر نخل مس منغس زغبر وعلات يسفردنا سلاز نزي اخداي نو بقى نحنا خا انتحر مس منغس إثيوبيا كون قالس علقا لولاونتنا يزفر زلو بحرنا يزفر زلو سلازي انا انصاركا خوينه قالسي زبلن اكل إيرتراون تر علقا تاميدا تفردنا ابان قالس ابان رخب نو بقى نحنا خم تقالستي نسامع قديمنا نزارا بابزن كما ينا خنقبر انتر الله خوينه خا زبل اكل انتر الله خا افتي إثيوبيا الله خو افتي بايتا وريدوم زلو تقالستلو مسኦም كزارارب كفت مدرخي زونه زب كزارارب كخلي مسኦም زر انتر ازي كوين ግን አማስ ሜዲያ ኾንካ ናትካ ላይፍ ከፊትካ ናትካ ገዛ ከፊትካ ስለስ ዘረብካ ዝመጽፍ ተحيلن ኤርትራውያንካ በቃ ከምዚያም ዝገብሩ ዘለኩ ዞም ብሙሎም ዝፍኮ ዘሎ ወላ 10 ሰና ይረዩም ከይድና ንሕና ክንዋጋይና ብረትና ክንዓጥቅና ገለገለ ዘሎ ሓደ ኤርትራዊ ከይሮ ኣፍታ ኤርትራ ንድሕነት ልዕላውነትን ባሕርን ብረት ዝዓጥቅ የለን ስለዚህ ከምዚ አንተ አየርኩምካ ደስ ብለና አድሕንዋ بقرحن ጸገም ይሉ መሪሓዊ ብዙሕን ማላለስ ውን ደስ ብላይ ማን ሓሳብ ከሚትካ ዕድል ክነለት እንከሮ ደሊ ወላ ዘይ እንዳዝማን ዘሎ ዕድልና ሀቡ وحجي دهان كساب زارو نسمي يدالو مدحن سويلم نيم دلو حجي كمزي اتيوم ربحاتات ناتناسي زنزن كربحنا خلي زنزن كاني كقولنا خليل كاني مزراب قداس نغري حجي اتحاد ان مريحنا بحد علامات لنا بحد نغر از خربحنا خلي لنا انتو نقعس لينا نصها بخمزن كمزن كعوت الناس يخلي ويكا كمزن كودخنا يخلي إلكا مزراب تاع قداسي قدامي حدا ود سب ويت حدا ناب حدا منقصاص كيد كلخا حدا مدرادر حسكي هاتخي مجمرة تقالسون بقبو كمزي ادونو اتبحري مغحافي ناي بعل استراليا نبقيع خومي خوين زلو ماي زلو بحر زلو حبر السب كاني نماي زمهل لا ديتا كترن كلخا بتعمي حزن كرمت تصبح حبرت السب حسكا نهالغاسي بزعبا بحري كمز خغوري صبحان غنغوس واننه دبالي لنا بعالم نحنا ግን اي نو تكنولوجي قديم الناس لذا حلف فنج قيني سمعنا له بتحقون مس عالم زرخب حقي ابوتاتنا سلدي يسرحوا نحنا ون ابتناتهم مقد نጫማለ حساب زهلنا كم زعين حسابات كمص بحرياوي نحن امس عالم زرخب حق كنفطر نخلينا الا انت نبغس كمنسيات كاني حدا ነገር تبحري ترجمه من تردنا نحن كو اواردا بلسنبر اواردا منغسن اواردا عسا خميركا كم تحزون نفلط حبرسب كيكونا ስለዚ ሕጂ ምስቶ ዶክተር አብ በحر خنوبوينا دو خمزدو هي لكم دغلت له زلهم سمعرومنا خنمهار مستفز مال صبح نغو بزعبا حدا زي قدامه يربحي بحري كلته ودب حيزل له خلك حجي كان منيت ديكونه نعو كاله حبرتسب كنربحولن كنكسبولن زغبنا استفال علينا ابنسي انا تراك زورته خوينس ناتي لاين علات نابا خيدي دصعن تحد خابتي اخيدو ناتو لاين يدصعن ስለዚህ እተባሕሩን مستفال على ዲፕሎማሲ ክትገብሩ ለኻኒ معبالنا نمعبل لمبر بحر ዋንነት ክትገብሩ ትኽእል ንሕና ዋንነት ሃገር ኣለና ከመዝቢና ዋንነትና ከኣኒ ንመን እንታይ ትቦ እንታይ ይርብሕካ እንታይ ይኽስበካ ምፍላጥ ከኣኒ ረብሓ እዩ ስለዚ ሕጂ ህዝቢ ኢትዮጵያስ ከምዚ ብልዎ እዮም ከምዚ ብልዎ እዮም ያ ፕሮፓጋንዳ ናይ ሻዕብያና እንደግምለና ሳብ ሕጂ
نحنا أنا ولدينا أبوي زخونه أنا زخون كون نبيني أبوي بتاعتي في عري يسمعني أنا جناب زما ماس ميديا أبستفل عليه ماس ميديا لأن حنت عين التي في كون هنزلان أبزخونه ماس ميديا خينا يرأسك حادث بزغل سبي نحنا خانا بتا حساب أبعدنا زنبر نسات رح يزنا خن ملس نسات رح يزنا ربحاتنا بويني لك عيا بحر لك أوكي انتهي انتر اكسبورت غير كان هزب خاص انتهي خاربي حكالو زي ما منعتهم مسرت نجرة دكتور أبو خطو كمال دلي انتهي يبكانا انتهي نيه يبكم ناد بالحجسي تناي ولدنا مش حلو بنا مرع وعلو بحال نجرة له حج نحنا انتخبتا شعبي هون كان شعبي هتودو غيتخلنا مجمرة تار الشعبي خيتها نصت كيت عليت كاني ربحاتات كان مغصبات كان كسارات كان كابغو بغتفلتو ما يتغلنا سلازم نحنا من اسياتنا ناي من اسي نغرات كنحاسب يغبنا مخنياتو يترف ايكونن ابغوغل اتيخا كتنببسي اي اي نبعلوس حنتي حطو ترجم بحري انتايو انتاي كنت قومول لنا مس علامات الك حيتكاس امقيرو كمان هبكا سلاز حجي أزا نيشت علم كينا زلنا معبالسي بزعبا بحر خمزن زن نحجي كم عب مكات عجيرنا كستاكين وصله مجمرة سارفايف نهيوتنا نقبر تيخون كون زقبنا خم تقالسس كم يجيرنا بحدا أولا كنزهراربن كنكات عن نخل مجمرة زي ميمتو نسخاب زعبا بحر تكات عن تليخ أنا خاب زعبا من باري زكات عزله مستنفاس نهيوتي مستنفاس دسانة حفر السبع لأنه تعدي بزعب كاتع كله بحري يا ريت أبي مو بخا من زمل أن يرتلهون كابت 3 عام تابوتاتنا مقدال 3 عام بخا من نعوم اليوم معرفنا كلنا روف مبلنا سلاز حجي أملاخ كانت هيبك تتقومون لي قبلك زودونا بجزء انت لتكيم قال لي من تلكاي عدونا بجزء انت زي تكيم قال لها يملككاي سلاز حجي دلاتنا راينا كنت قوموا لهم كان كدلو من زقبنا نمبر نحد عندنا ابزمتينا هم تقالستي زنزن ربح يواصناي زنزن كخمس تجبرناس كما يمسلكم تزخون تقطع دسيد بلني كل جزء راح فرد راح كينا بحرنا دليميم انتي فلطنا احنا انا غير نفسي فلطني انت جزي حم بيسولو له خي جن انتي تقومون انتي ربحو انتي قلمه جن دحراي صغير فريتين سلاز حجس علن نختبلت هونكاس مجمرة نحنا نقارتو خينا زنزن كبوكمي زنزن كاني كم زخ قبر الكميتي يلو الدكتور عبي كم يجينا هنسامع لأنها كوفي الكاب طاولات الزهرة لقول المدرخي نحنا قن اتي علاماتاتون ربحاتاتون تناتو تقمون زفلتنا خويني سمعن طرح بحرنا ذا اليوم وانا نتا يكون نكوزدو عبا سر برازر ودي خفل حجوك يا أحمد أنت إيسار هي غزارة وزستاي بالليل سأسركم عادي لي أخذني تزاري كم بزح حساب على سراب بالله تدقاق مع هذا الله زرع برازر هو إذا وانا أبرح حول وانا أون بيلارينك يا أخي ولهم بيلارينك يا أنت جميع يقولون تعتبر نازل لكم رديتيها تحت زلوا ولا على زلوا يردوا تبحري تتكمل لون ونو دعنا نكاسنا معين عارك إذا أسرت بالتجرينيا بالطعم تحرقنا معك يعني لا أنا أخذت أسرت أجمع يقولون جن هارينك يا حسابات ورد كزارم كله أسرة خمس حصر قال ملك سمعت قلت هون كسمع عليه سمعت هون كعت ورد تغلي عود دخلك أجمع هارينك يا أخي ولا تمزح عبا برازر أنا كأصيل زاروا كذا الورد لا دايبه ومو حسابات يكسب زود سمعت قلت هون كات سمع مزاروا كدقاقو موقع هذا الله برازر عبداتهم على الاسناس ولا حنت قوم يبلان تزاروا كنسو هراي كتصلسك هراي تستايق برامو سبك عبد الهاب كالي لكان ما يكفر هرايبناكم وانا كلاتنا شرك نجورينا ودخل لحونا اجنت ايو وانا برحونا لنا ندينا تقدمنا زيوم قالوا تحواتنا عدلنا مهاب برس خاطئ السر كتب لقى ليكونا يفري سبيتش كل سبب ناس تزاروا ليو تعتبلات أنا حكا هاردت يا تابع حري أيتتكأمنا لان قدم حجي ولا إثيوبيا متيوانا نوتون تجاورس صباحا نقول إحنا أبو تخارينا دينا ولا جنزب كفيلنا دينا نتكأمينا يوزا سمع زروا جن يتي منجست بلسجنا جن بحر ترى ولا زي كنا ولا إرترات بحال بعبايا كفال إثيوبيا اللي زأمني
ስለዚ እዚ ንጹርነት ኩሉ ወፍር ኣለዎ ኢና ዘለና ቀጽል ወደኸብላይ ቅድመና ሰባት ከይህሉ ኣነስ ክልተ ሕቶ ነራና ንመርሕ እሞ ተሕሊፍኩምና ጽቡቅ الله هذا مري سبيه بقبل خلق عدل كده الله دولة حسابي منهم نعم سلام دي همي مجمرتا ولاتكم بحفيشة سلام برادر أبزي حنتو حتو عتاكاس مري عركي قدايا يكونن بقى نتزول سرعة رايات فايم بزعبا بحري بزعبا قلسي قدايا يكونن قلات بالسميع كامو إيرترا لو نتا زراقت هاقر موانات أمن دو مري عركي أنا بخمي لو نترجع جامو وانا من تلك هذاك على صالح ما لو نتزير هاجر من تلك هذاك على صالح اوكي انا لعلي قدمي لو نتهاجر لو نت نفسي اذا قدسني انا نفسي صدر بيتي يحواتي بيتسبي اتهاجر غباي تمال لي كنبراي قال كنت جديده عن من تاي هذاك على صالح مري حركي من تاي هذاك على صالح أنا نسب أو خبرتاتي. سوا خبرتات كابي بوتا يزولو. أبتا تولي دعوة ولا. أبي إنسان ما أبيه. أبي إرترا. بقى ما إرترا الكاتب مسألة نسله إرترا نسله حزبانتك على سالها. نتي بدأ ما شحات من السياد زمتة بحري دحرزا هيبكا زمتة كارسة كايد الله هون كتجاجيها. هو معناته بدم الشحات متيو الشحات نقفل كل إذن برزلو بدم الشحات لازم أنتي وأنا أبوتاتي أبو حقوتاتي كفيلة له أنت يرخيب أنا دون كيرو اللي هو بقى دون كيرو خبرات السبعي دون كيرو يحواتي سلازي دون قركاس بقى حليفكا همزيو وزازيها قنشل همزينا نورمال كل هذا يركز نيتوبيا نسيب كاس دحروخ أنت هتقبر مستي قال سنزلو أكل مستي أسوار زعتق نزلو مستي مقالسي بايت از فترة اللي زلو مسؤو وعل قبر مسؤو زرارب يدرادر انت يخرب بحث انت عينة وعل مريح عركي انت عينة وعل زي سابزيكو نايت تقامنة تاكون انزحات زلو حلو وليف كلا دغله سبزي زي حجس مس إيرترا قازا غبره زبل سرعات ወይ مس إيرترا ني إيرترا قازا غبره زبل حيل دهاب صم دفتيركا ساتغبر تول زلا اوكي حجي ወደ قبله ኢትዮጵያ ሆንካ መቀላስ አይተቀበሉን ያሳ ኖ አይተቀበሉን ዘይኮነ እቱ ሕግታቱ ወይቱ ዝሓቶ ዘሎ ነገር ኖ እዚ ዋንነት ዘይኮንካ ተጠቃምነት መሰላለካ ናይ ተጠቃምነት መሰላለካ ናይ ዋንነት ግን መሰል ትባህል ይብልካን ክብሎ ራይት ኣለኒ ራይት ኣለካ ግን አበይ ኮን ኖ ነዚያ ሁሉ ምትፋርስ ኢኖም ዘሎ አነ ዋንነት ድሕርዳ ይሉኒ አነ ዋንነት ዝደል ድሕርዳ ይሉኒ ኖ ብለላውነተይን አይዳራደርኒ ለገዲፈ ይወጽ በቃሞ አነ qabለካ ኣለኹ እቶም ለላውነት አይዳራደርኒ ኢልኩም ገዲፍኩም ወጡ አነ ግን ከኤርትራውያን ኤርትራን ሙልሓን ኤርትራውያን ኮይኖም ንቅላስ ድልዋት ስለዘይኮኑ አነ ንሻዕብያ ከጥፍኦም ዝኽእል አካል ብዝሰማምዓንን ብዝሰማምዖን ተዳራሪረ ክቃለስ ምርጫ ይኮይንሎ ምርጫ ወሲደለኹ ስለዚ በቃ እንታይ ይትገብሩ እንትኹልና አያነሲ አነ ለላውነት ይሕተት يدفر بحري يدفر قري يدفر أنا مسؤولين نزسر على بيرترا ذلو خطفو إلى أنت تبقي سنة قالسي أنت كتقبرون تدخلوا نسو زغبركا كستايلن اندي ابزي ولا نسخا قدمي لك ابزي تيك توك هم غزا فيتكم تمدرو وي غزا فيتكم دزولكم تزاربو غلط بل زلها نسواون غزا فيتك اب تيك توك اخا تزاربن تمدرن زلها توريدهم تولهم زلها تقالستها لك نادس ابا عيرا غيرما عدا ابيت غيرما سباتي اسرو سباتي اوصو دزولهم مغبرو من اسيرو جنبار
ኣብ ንመን ኣሲሩ ኣይናይ ግንባር ኣሲሩ ዞም ኩሎም ዝእሰሩ ዘለዉ መንዲኦም ዝኣስሮም ዘሎ ፕሩፍ ኣምጣለይ እንታይ ፕሩፍ ንዓስከ ዕውር ክስታይ ትግበሮ መሪሕ ጽቡቕ ጌርካ ትፈልጣ በዓል መን ከም ዝእስርዎም ዘለዉ ጽቡቕ ጌርካ ትፈልጦም ኢኻ ግንባር እዞም ወከልቲ ናይ ግንባር በዓል ዳዊት ይብራህ በዓል ውፉይ ዘለዎም ኩሎም ሰባት ይእስሩን ይፈትሑን ኣለዉ ሓሲኻ ኣይሓሰኹን ኣምጣለይ ሞ ፕሩፍ እንታይ ፕሩፍ ኣድሊኳ ዝሓለፈ ሰልጠነ እንታይ ድልኳ መን እንታይ ገባር ይሰልጠነ ንዓባት ማለት ኣምላኩም ኢልኩም ተሰግድሉ ዝነበርኩም ሰብ እኳ ሕጂ ሃብናትኩም ስትነፀለ ሓይ ሕቶ ስለ ዝሓተተ ጥራይ ከምኡ ኢልካ ክስታይ ትግበሮ ሰልጠነ ንጉስ ናይ ግንባር ደጃን ናይ ግንባር ኮይኑ ነዙ ጉለባል ሓመድ ዝገብረና ዝነበረ ካልእ ሕቶኻ እንተካብቲ ንጥቀመሉ ንሰልጠነ ተጠቂምናሉ ኢና ሕጂ ከዓ ኣብ ግዚኡ ስለዘየለ መን ይሰግደሉ ነይርኸ ክሳብ ትጥቀምሉ ነርኩም ንወዲ ክፍላይ እኒ ሰልጠነ ንሰልጠነ ክሳብ ዘድልየኩም ትጥቀምሉ ነርኩም ክፍላይ ካልእ ሕቶ እንተሊካ ንስኻ እሉኽ ናይ በዓል ምሳኻ ተምልኹዎን ፈረቓ ሰልጠነ ስማዕ ናይ መሓረ ኣጀንዳ ንኸተሳሲእኻ ወዲ ክፍላይ ትቃለስ ኦራይ ንሕና ኢልካ መኒ መሓሪ ስማዕ በቲ ዝጥዕመና ምስጥዕመና ኢና ንስኻ ሙንታይ ናብ ህግደፍ ክትኣቱ ደሊኻ ተቃላሳይ ዲኻ ቢቦታ ኣለኻ አንተ ሓወይ መኒ መሓሪ ተቃላሳይ ዲኻ ስኻ ወዲ ክፍላይ አንተ ስማዕ ኣይትበለኒ መኒ መሓሪ መሓሪ ወተወልደ መሓር ተወልደ እንታይ መኒ መሓር ተወልደ ኦኬ ሕጂ ንስኻ መሊሱልካ መሪሕታ ዝሓተትካ ሕቶ ካልእ ሕቶ ኣለካ ዲ ካልእ ክትሓቶ ትኽእል ዲኻ ወዲ ታሪክ ወላ እንታይ መንጎ ትወካሎ እንታይ መንጎ ታትለኻ ኣነን መሪሕን ንዛረባልና ኣነን መሪሕን ካሪሽመን ንምሰብ ንፋለጥ ኣብ መንጎና ዘእቲ ነገር የብልካ ስኢልካ ክስታይ ትግበር ደዓን ግደፎም ወዲ ክፍላይሲ ኣነ ምሳኻ ዛረባ ኣለኹ ንጉስኩም እዩ ትሰግድሉ ነርኩም ከምዚ ትብሉ ነርኩም ኣነ ንሰልጠነ ማሴ ሰግደሉ ትፈልጥ ትሰግድሉ ነርኩም ትሰግድሉ ነርኩም ሙሉእ ግንባር ትሰግድሉ ነርኩም ደጀናትኩም ዋልታ ኮይኑ እንዲሁ ንዓነ ንጉለባል ሓመድ ትገብረና ዝነበረ ኣነ ሳብኤ ሰጊደሉ ትፈልጥ መኒ ሰልጠነ ስለ ዝበልካኒ እኮ ኣነ ባዕልኻ ሰልጠነ ክስታይ ኣይበልኩን እኮ ኣነ መኒ ሰልጠነ ስለ ዝበልካኒ ሰልጠነ ደጀናይ ዝቐልስና ሓንሳብ መሪሕ ደጀናይ ዝቐልስና ነዚ ቃልሲ ብርጌት ንሓመዱ ብዙሕ ዋጋ ዝኸፈለ ሰብ እዩ ስፔሻል ኸ ኣብ ግንባር ንከም ግንባር ክትቀውም ዓብይ ኣስተዋፅኦ ዝገበረ እቶም መራሕታ ኮይኖም ኣገልገልቲ ናይ ግንባር ኮይኖም ዘለዉ ሰባት ናብ ቅድሚት ንክመፁ ዳርጋ 3 ዓመት ሙሉእ ዝፀዓረ ሰብ እዩ ሕጂ ኸ ህግደፍ ከም ህግደፍ ናይ ህግደፍ ኣሰራርሓ ህግደፍ ምዃንኩም ተርእዩ ኣለኹም ናይ ህግደፍ ኣሰራርሓ ተሃርምዎ ኣለኹም ክብለካ ፀኒሑ እኮ ክሳብ ዘድልየና ተጠቂምናሉ ሕጂ ግን ደርቢና የብለካ ፀኒሑ እኮ ዝሓውና ኣነ ዛረበካ ዘለኹ መዛረበና ኣብ መንጎ እኳ ኣትዩ ተዛሪቡ ንዓባ ክሽፍነሉ ይትድለ መሪሕ ኣነ ኣዝብለካ ዘለኹ እዞም ሰባት እዚኦም ሓንሳብ ተዛሓትካና ንክምልሰልካ እዞም ሰባት እዚኣቶም ግንባር ሰብ ይእስር ኣሎ ኢለካ ጭብጢ ኢልካኒ ጭብጢ ጣኻውን ላዕሊ ጭብጢ እንታይ ኣሎ ዚ ናይቲ ሓደ ንኺሮስ እሲሩ ወዲ ክፍላይ ድምፅኻ ሕማቕ ኣሎ ሰምዓና ተለ ኦኬ ሕጂ ቀፅል ዳዕራይ ኣብ ክልቲኹም መምልላስ ኣይትግበርዋ ወዲ ክፍላይሲ ግንባር ኣባላት ግንባር ዘለዉ ሲ ነዞም ተኣሲሮም ዘለዉ ሰሚዮም ኣሲሮም እዮም ዲኻ ዝብለኒ እንደለኻ ንዓይ ከምዚ ኣሰርዎም እንታይ ጭብጥ ኣለና መሪሕ ከምዚ ኣሰርዎም ንሳቶም ኣያሰርዎም ትብል ኣለኻ ኦኬ ንሶም ተኣሲሮሞም ስለዚ ኣብ ኢትዮጵያ ግንባር ገበርትን ሓለግትን እዮም እሞ ኸ ሰብ ከኣስሩ ከጥፉ ኣለዎም ናይን ገበርት ተስቆ እንደበለመይ ዓይነ ምስ እዛራርባ ኣለኹ ሓሳብ ኖ ኣብ መንጎኹም ኣይትግበርዎ ሓሳብ ኣለና እኮ ንሕና ኸኒ ማለት ኣብ ክልቲኹም ጥራይ ተጌርኩም መሪሓ ወይ ፅቡቕ ኣይመፅእን ክልቲኹም ክትተሃላለኹ ወይ ከዓ ክልቲኹም ኣብቲ ሓሳብ ጥራይ ክትዋሃቡ ደስ ኣይብልን ብዙሓት ሰብ ዘተሃላለኸ የብለየን ግንባር ኣሲሮሞም ትብሉ እንተሊኹም ዝኾነ ሰብ ኣነ ኣይኣሰርዎምን ይብለኩም ኣለኹ
እንታይ ጭብጥ ለካ ከምዘይ ይሰርዎ ምስኻኸ እንታይ ጭብጥ ለካ ከምዘይ ይሰርዎ እቶም ኣሲሮሞም ትብሉ ዘለኹም ጭብጢ ስለዘየምጣኹም ላይ ኣብ ኢትዮጵያ ክኣስር ዝኽእል መንግስቲ ኢትዮጵያን ፀጥታ ናይ ኢትዮጵያን ደኣ እምበር ሓደ ካብዚ ዝኸደ ኤርትራዊ እስር ቤት የብሉ ሓይሊ የብሉ ገለ የብሉ ክእስር ኣይክእልን እዩ ኖ እንስኡ ሲርዎም ትብሉ እንተር ኣለኹም ግን ንስኹም ፕሩፍ ኣቕርቡለይ ኣነ ኣብ ኢትዮጵያ እዮም ተኣሲሮም ኣነ ብጀርመን ተኣሲረ መንግስቲ ጀርመን እምበር ካልእ ክኣስረኒ ዝኽእል የለን ኣብ ኢትዮጵያ እንተ ተኣሲሮም መንግስቲ ኢትዮጵያ እምበር ካልእ ክኣስሮም ዝኽእል ሓደ መሪሕ እዚ መንግስቲ ጀርመንን መንግስቲ ኢትዮጵያን ሓደ ጌርካ ትወስዶም ሰማይን ምድርን ዘይራኸብ ነገር እዩ ኣብ ኣፍሪቃ ደስ ዝበለካ ነገር ትገብረሉ ሃገር እዩ ስፔሻል ኣዲስ ኣበባ ሲ ብደስ ዝበለካ ነገር ትገብረሉ እዩ ነዚ ነገር እዚ ከዓ ቅድሚ ሕጂ እዚኦም ኣባላት ኣሲሮሞም ነይሮም 20 ገለን መዓልቲ ጉባኤ ንኸካይዱ እታ ጉባኤ ምስ ቀረበትካ ዋላ ሓንቲ ዝገብሩና የብሎምን ሕጂ ኢሎም ኣውፅኦሞም እንደገና ሕጂ ከዓ ዘሴም ሽት መዓል ውፍይ በዓል እቶም ኣመራርሓ ምስ ወረዱ ዘሴም ሽት ኣሳሲሮም እንደገና ናቱ መረጋገፂ ከዓ ኪሮስ እንደም ማዓንቲ ክመፅእ ዝግብኦ ናብ ናይ ሰልጠነ ብክንደይ ምፍራን ብክንደይ ክስታይን ከምዘይ መፅእ ገይሮሞ እኒ ኢልካ ምስ ፕሩፍ ምስ ኣምፃናልካ እንታይ ክትብሊ ግንባር ኣነ ኮ ፍሬር ግንባር በዓል ውፍይን ሰዓብቱን ኦኬ ፅቡቅ ገይሮም ፅቡቅ ገይሮም ዋላ ሓንቲ ንሱ ዳ ዋላ ሓንቲ ህዝቢ ዝፈልጠኩም ዘሎ ሕጂ ኖ ድኽፍላይ ከምዚ ምምሽኻን ገለን ኢኹም ደሊኹም ኣነ ፕሩፍ ዝበሃል የለን ነዚ ትብሎ ዘለኻ ዋላ ሓንቲ ፕሩፍ የብልካን ኣነ ኣይእሰርዎምን ክትእምነን እንተደሊኻ ፕሩፍ ኣምጣ ምምሽኻን ንምንታይ ኢኻ ክትማሽኽ መሪሕ እሶም እዮም ኣሲሮሞ እወ ትብል ንምንታይ ኢኻ ክትማሽኽ መሪሕ ኣርከይ ትብለኒ ኢኻ እኮ ፕሩፍ ኣምጣለይ ስሚትን ዓሰርተን ጥናሕ መዋና ብርዓርኪ ኣነ ኖ እሶም ኣይኮንኩ ፕሩፍ የብልኩምን ኣሲሮሞን የሚልኩም ክትእምኑን እንተደኣ ደሊኹም ኣነ ዝኾነ ሰብ ክእሰር ኣይደልኒ ንሶም ኣሲሮም እንተደኣ ኮይኖም ክትእምኑን እንተደኣ ደሊኹም ፕሩፍ ኣምፂኹም ኣእምኑን ይብለኩማ ኖ እሶም እዮም እመነና እንተደኣ ኮይኑ ኖ እዚ መሪሕ እንታይ ኣሎ መስለካ እንዳሰማዓኻ ዘፅቀጠስ እንታይ ዝበሃል ገለ ምስል ኣሎ ወላ ተሓቂ ወላ ፈሊጥካ ከለኻ ክትኣምን ኣይትኽእልና ምክንያቱ ኣብቱ ናይ ግንባር ስለ ዘለኻ ኣነ ቶታሊ ወላ ትንፈር ጤልያ እንዳበልካ ትኸዶ ዘለኻ ነገር ክስታይ እንታይ ትንፈር ጤልያ ንስኻ እውን እኮ አንጻር ግንባር ስለ ዘለኻ አንተ ግሮፍና ባኻል ከይተዛርቡ ኣነ አንጻር ግንባር ኣይኮንኩን አንጻር ግንባር ወደ ትፈልጦ ነገር ዘርልካ ተዛረብ ስማዓኒ በዓል ወደ ክፍላይ ሲ ደቂ ሰገነይቲ ስለ ዝኾና ደቂ ሰገነይቲ ክብሉ 17 ሰባት ኣሲሮም ንዓይ ክረኽቡ ክብል ከሎ እወ ኢልኩም ኣሚንኩም ትኸዱ ነርኩም ኢኹም ተም ኣሕዋትና እንታይ ገይሮም እዮም ተኣሲሮም ኢልኩም ሓቶም ከለኹም ንዲሎም ኣነ ዓረት ናብ ሰገነይቲ ስለ ዝቐርብ ደቂ ሰገነይቲ መሲሎም ኣሲሮም ምኾኑ ኢሉ እዚ ዝዛረቡ ኢኹም እንታይ ኢኹም ተዛርቡና ደሊኹም ሕጂ ጋር ሲምፕል ግን ኣነ እቲ ሲርዎም ዘይኮነ እንተ ኣሲሮሞም ኣነ ስለዚ ዲሎም ተዛረቡ ዲሎም ይሕተተሉ ንዓይንታይ ብለን ኣለኻ መብዚ ስምዓኒ ንዕኦም ግን ከም ሓቅነት ኣሚንኩም ትዛረቡ ነይርኩም ኣብ ልዕሊ ሕብረተሰብ ፅልእ ክሕድሩልና ከለዎም ነድሕድና እዚ ግን ኣነ ዝብለካ ዘለኹ ናይቲ ሓደ ደጋፊ ኣብ ነድሕድና ፅልእ ክሕድሩ ዘይኮነ ኣነ ተኣኻይዳ ናይ ግንባር ሰባት ይእስሩ ኣለዉ ሰባት ንኤርትራ ይመልሱ ኣለዉ ዝተመልሰውን በአካል ስለዝነበሩ ዓዊልና ንዛረብ ነርና ካብ መጀመርታ ኣብ ደይዋን ጀሚርና ነዚ ግንባር ዝብል ከይዲ ንቃወሞ ነርና ከምቲ ዝበልናዮ ከዓ ካብ ስጋኣትና ይወፃናን ከዓ ፋሕፋሕ ኢልኩም ኣብ ጭብጥን ኣብ ሪከርድን ገለን ተዋፊርኩም ፋሕፋሕ ኣዚኩም ማለት እዩ ሕጂ ንሱ ዘይኮነ ግን ወደ ክፍላይ ፋሕፋሕ ኢልኩም ወ ኣበይ ኣለኹም ፋሕፋሕ እንተ ኢልና እንስኹም ተጠርኒፍኩም ኣሕዋት ክስታይ ግብሮ ሸር ግብሮ ንሕና ፋሕፋሕ ኢልና ኣለና ኦኬ በቃ በኣመን ፋሕፋሕ ኢልና ኣለና ምስ ፋሕፋሕ ዝበሉ ዘዘራርብ የብልካን እቶም ተጠርኒፍኩም ዘለኹም ሓይሊ ኣለኩም ክትገብሩ ትኽእሉ ኢኹም ብጥርናፈናትኩም ተወዲብኩም ስርሑ ሲምፕል ኢኮ ምስ ፋሕፋሕ ዝበሉ ሳይ ይዛረብ ኣለካ ኦኬ ፀገም የብሉን ሰሚዕና ኢና ኩሉ ነገር እስኪ ካልእ ሓሳብ ዝህብ ተልዩ ሓሳብኩም ክትብዑ ዕድል ክንበኩም ከዘይ ኮይኑ ክንቀፅል ኣነ ንእሽተይ ኣብዚኣ አንተ ወይ ድኽፍላይ ንመሪሕካ ሓተ ድኸይዶን ሰላም ዲ
كلاتكم بحفشاتهم دحركم ذاتهم بقى ولدي فيبو ود تحت يقول لا قال بزح تاشمت جبريل لهم اب تحت السبقات وصل دليل سبات انا بيزل له هو ردي خسمي اب تحت خويني اني صح اوكي ود تحت يقول لك كمان اندحر بزح تاشم زي بالكا خوينو بيزي تليخا تحت زلو سبات حسابهم كو خنا ديب ولدي لا انت بيسوق يدير الله اوكي ود هاي لي حسابات قتلت خبيها يا ثانك يو بحفش انت ديتي بحر زبل انت بيطلع الى راتي حتى كو افشاوي كستاي كون بقول كاي حتى تعالو كو بدي اجندا خمس نيرو بيت باغورات يا افتانا بحر تبل حتى سي حدا انت ايو تي بحر المدر ايرترا زخون ودب يخون منقسقاس كم دلاي وعد كاتولو زخل ጉዳይ አይኮነም እሱ ዋንነትና ህዝብዩ ህዝብ ካወሳኒ ተባሕር እንታይ ክኸውን እቲ መሬት እንታይ ክኸውን ዝብል ማለት እዩ ዝኮነ ይኹን ውድብ መንቀስቃስ ውዕል ካኣትዎ ዝኽእል ነገር ኣይኮነን ማለት እዩ እዚ ከምዚ ኣኽሪኣ ክንቀዳልና ክሳብ ሕጂ ምናልባሽ ብኢትዮጵያ ዝቐርብ ሕቶ ዋንነት ድዩ ካልእ ድዩ ብዙሕ ሓተፍተፍ ክህልዎ ክእል እዩ በተማም ዘሎ ተቃለስተ ግን ባሕሪ ይኹን መሬት ክንበኩም ኢና ዝብል ዝኾነ የለን ማለት እዩ ክሳብ ዘይሃለዎ ከዓኒ ደየለ ርእስቲ ኣይነ ልዕል ማለት እዩ ኣነ ከምኡ ኮይኑ ይስማዓኒ እቲ ባሕርን ምድርን ግን ዋንነት ናይ ህዝቢ ስለዝኾነ ውድብ ይኹን ምንቅስቃስ ውዕል ክኣትወሉ ዝኽእል ጉዳይ ኣይኮነን ንህዝቢ ዝምልከት እዩ ህዝቢ እንድሕር ደልይዎ ክኸውን እዩ ህዝቢ ተዘይደልይዎ ከዓ ኣይከውን እዩ ማለት እዩ ኣብዚኣ ዝኣምን ኣነ عفشاو جن اتناي ولقنا يزخون يكون حسب يخبر كأو زحلفة بحر خوهاب دي كله جن قلس انت الأهلي قلس تي ببنا أمن اللو خنك قلسينا تنبصحها عم بصحنا ماتي عفشا صبق مدام نيرو تانكيو وانا جزا تحت غينا سمعكم اوكي تانكيو ودايله كازم حجز ما تخم قديم زعاته وحسابه بخيلي تزارو دك عبيت عن توسزنا برأينا تزارو تقول نحر لهم كم محدش لحد تزارو تزارو توبيك انت بحر نازل ولا انت قدامي نجار الجمرة قلتيتهم نا بحر اتي منامبر أنا خمس جربان نسي أنت هاي مسيلكم هنا ركوب دلوقتي يكونن زلنا لو تقولون بر بحري هاجر بمرة تاخد قاصر ناخد كا هيوت كات كفل ناخد كا بزي مرة مرة حزب سلزلة ديكم نسكم للاودنا حليف هيو شيت أو قالت بلوس I don't know دلوقتي يكونكم من بكا الساعة راح تكون زلوا أمبر هذا من كم حوي تارستهم يكونت النيرة أنجات أمينة وسلة وقتها تنبر حسب تي قبل التقالست تزجبر زلوا أب إثيوبيا سي كم إينا نرجع نحن عن تقالستي يعني تو مريت توهي ما تبغى سوري أوكي أبي أبو حنت نجار كل هذا ركعان مالسي I don't know بزعل أصل زارب تلينا سي أنا طبعا حسبت كامتي خامن كم حوي أنزب تاريخ خانة حزكة ولا تعيش كيا خانك أوكي غتصل لحنا غتصل لحنا سواء دابا يكون رغبة مدري بحي مفلتنا إنا كان أخا حجي تزي عرستي كاب حنتو بيزم سانين حنا اتي قبل علي تقالستي زقبر زلو أوشتي إثيوبيا مأسرتن كالي انزكي زلو بلعلي تقالستي سي كما إنا نحنا نريو خم تقالستي ولا خم دقفت جنبار ولا خم كالي كونكاسي كتريو خل خاص مريت تواهيبنا تواهيلو أبي إثيوبيا تقالستنا وردو جن تتسحيبو ما بمداغوني دواقي عنا تصون بحركوينهم سي تتوهيب نازل مريد دابيو جبزيكم تزارب زلكم سياتار استزلا تقوينو وين شاخت اسرن تكون كم تبايتا زرخبي حجي سوس لزخونه تقندي صقام كون زلو تي منغستين كل سب كفت بمغباريو انا تحد علامه انت زي سوري مين تلقاني هبتا تبلا زل خاسي نشتك حتى كف علينا دي خا اوكي جيجا انت اللي نمبر حسابو يهاب برازر لو انت حساب خبي
ملو معلت من لا سوء لا عدنا سينا يزلنا تحدث عن دربون جزيونا أكلني حساب كان حسابها وحساب اوكي ثانك يو سوري تعال قتل والله قتل بقى عم يتقبر حساك ودي كتانك قتل برادر ثانك يو حفشاو سوري انتربريس زغبركو انت ايت حساب اب عدنا سانا ነገር ሰብ بنصام حسابي بنصام زرابي استفላለዩ انت خوينو بحسابات ኣብ ሓደ ዘጨፍልቆም እቲ መንግስቲ ክትብል ዝትክክል ኣይመስለንን ተቐንዲ ካብ ዓድና ሰደደና እውን ሓደ ውድብ ይፀውር ኣብቲ ሜዳ ኤርትራ ኣብቲ ዝነበረ ቃልሲ ተባሂሉ እንተ ሓደ በሊዑ ሓደ ስለ ዝመፀ ካልእ ዝኾነ ሓሳብ ኣይቅበልን ጨፍሊቑኻ ትሕቲ መሬት ስለ ዝእቱ እዩ ስርዓት ማለት እዩ ኣብዚ ዓድና ኸይድና ከዓ ከምዚ ክንደግም ትክክል ኣይኮነን እዚ ክንኩንኖ ኣለና ሰብ ድሌት ክሓስብ ድሌቱ ምርጭኹ ክውስን نصعي مالتي ما نمسب قديدو حسابي زي تقبل كايلو اسر بيت كتو فرارحو زي مسارتها علامه نايت قالسي كونه نفتر استيك من لسيد حاني زي اي خلود لينر صنحاني اوكي اباخت مسلي دلي ازي اون با تعطونا تو كرات تركم الله قصد سوري ما تعطونا تو كان خلنا الله برازر ندحد اني حساب زلو كنردو با ناص حساب زبال انتايو قالس زبال كنتايو تفلطوا لكم اوريدي وتهدراوي انت خوينو حدا يتحسب بقى حدا يو عزاز مالسي بجنبار طريحه تززلكا زي تردو زي ردانا انت خوينو كنعوتو ناين قلنا كنقالسو ناين قلنا كمي غير كتقالس ازي بوليتيكا تخوينو صنحاني بوليتيكاو بارتي تخوينو ابعدها خويدكا تساسيي مهنياتو اتناتك حساب اب حزبك توردي እዚ ግን ንስኻ ዝሰብ ዛረቡ ዘሎ ከመይ ጌርና ንቃለሲ ከመይ ጌርና ባይታ ወሪድና ሲንሎ ፕሊስ ግረፎ ሓሳቡ ወድሞ ተሓሳብና ንሕና ክንምልስ ኢና ፕሊስ ግረፎ ነው በዚ መስለ ሓሳብ ይሃ ኖ መን ከምሲ ከመይ ኢኻ ትገብሮ ዘለኻ እንታይ ማለት እዩ ብግንባር ጥራይ ኢና ንኸይድ ማለት ሲ እንድሕር ዳእትዮም ካልኦሲ ንሕና ኢትዮጵያ ተሓቶ ዘላ ዋንነት ባሕሪ ይኹን ወላ ኤርትራሲ ኣካል ኢትዮጵያ እምበር ኤርትራ ልዕላዊት ሃገር ኣይኮነትን ኢላ እንድሕር ዳእ ትዛረባልያስ እዚ ንሕና ይንቅበሎ ኢና ከም ተቃለስቲ እንድሕር ኢሎምስ ኣምፂኦም ክዳጎኑ ኣለዎ ማለት ካዲ በቃ በቲ ግንባር ዝበላ ትብሎ ዘላ እዮም ክኸዱ ዘለዎም ኢኻ ትብለና ዘላ እዚ ግን ማዓይንኹም ከምኡ ስለዝበልዮም ተኣሲሮም ዝመከርሊ حالي نص بخانو سي انت على كاتشبتو كيدلو كلت يوم اولو زم سوازيوم كلت يوم اولو زم كلت يوم اونت اليوم ولا حنت استبهل نجار يلن فكر دوانك عالم رتي تفكر تحت تحت تقوط ادليا نسخا انت اجامكا يزلو نسخا سي انت اجامكا نتي زلو خيد كاسي نسخا مرا تكون خيد خونن اب قالسي ننزر زلنا بلا كان بوليتيكا انت خوينو تزبل زلو لك ايو بابا حسابو خيد حسابو تكبر بوليتيكاو بارتات كبزحلون زي صقم يبلينا ني اويكم كزارك هلو كنقالسينا اندي زلو زربا حقي هنكان هبانكي كونتي صراحني زاري كان لخا ኢትዮጵያ ትከይድ ከለኻ ሲ ካሓቲ ካን ይሽተይ ነው እዚ ውፊ ተዛረባ ሚድያ ብዛዕባ ባሕርሲ ናይ ተቃልሲ ውክልና ኣለዎ ይሓሳ ወላ ኣንቲ በለ እንታይ ልኳ ኣማራጺና ምለካ ወላ ኣግደፎም ተጠቃምነት ወላሲ ኣብዚ ቃልሲ ተሰማሚዑ ዝፅድቆ ሕግ ኣሎ ዲ ብዛዕባ ባሕሪ وانت خلي ናይ መኒ كيف كخدي ኢትዮጵያ ተኣክልሲ ምስ ውፊ ትገብሮ ውዕል ኣሎ ዲ ኮይኑ ሕጂ እንታይ መስለካ ኖ ውፊ ተዛሪቡ ምሻሎ ተሓሳቡ ንስኻ እንታይ ኢልካኒ ናይ ቃልሲ ባይታ ኢልካኒ ስለምንታይ ውፊ ላይ ዝዛረብ ብዛዕባ ባሕሪ ናይ ቃልሲ ተኮይኑ ብዛዕባ ቃልሲ ይዛረብ እምበር ብዛዕባ መጻኢ ናይ ብዙሓት ናይ ትውልድታት ውሳኔ ተጠቃምነት ድዩ ዋንነት ድዩ ብዛዕባ ሱ ህዝቢ ተዘራሪቢ እዩ ውሳኔ ክበሉ ዝግባእ ነይሩ ናይ ቃልሲ ተኮይኑ ትክክል ማለት ጽናሓኒ ተዕውቶ ቃልሲ ለካ ዲ ይብልካ መጀመርያ ናይ ንምንታይ ዝቃለስ ዘሎ ሃገር ትመርሕ ዘልድኻ ሃገር ሲ ሕጊ ዝመርሓ ኣነ ኮንኩ ዝመርሕ ኣነ ዝቃለስ ንህዝበይን ሃገረን ከድሕን እዩ ዝቃለስ ዘሎ ሕጊ እኮ ሰብ ይዘውፅኦ ሕጊ ሰብ ይዘውፅኦ ሓሊል ሰብ ይወፅኦ ጽናሓኒ በካ ከምዚ ሓስካ እንተኮይኑ ኩሉ ነገር ክኾን ኣይክእልን ይብለካ ኣለኹ ኣነ ንዓይ ስምዓኒ ቀዳማይ ነገር زحاتو حطو مدحنا بترجع كزار على ميتجاو نمنتاي كم زم مملح سمع من كم حجي ممللاس اقداسي ايكونن قرفو نسخانات كاريتو هاب بزح سبي سمعك الله تنات كاريتو قمت سخانه نفس خيات وكل ابزم ممللاس قال ملا قداسي يكونن بزح حسابات قالو حسابنكم انا كاسي معين بقى كما غبر مناتو ممللاس ناتو ايتنا غيزي يسرزلو ود سبسي مجمريا تحسابو كعوت يزغوي ካብቲ ወዲቑዎ ዘሎ ከዓ ክትስኢ ጎይ
ኣብ ዓወት ከዓ ይፅምበር ምክንያቱ ዓወት ይዘልየካ ዘሎ ንስኻሲ መጀመርያ ዘበገስካዮ ቃልሲ ወይ ከዓ ትኸዶ ዘለካ ከይዲ ኣብ ዓወት ክትወብፅሖ ኣለካ እየ ዝበሃል ያነ ምክንያቱ ብተዘዋወረ መንገዲ መላፍንቲ ከም ዘድልየካ ፈሊጥካ ኣለካ እቲ መላፍንትኻ ከዓ ዝኾነ መላፍንቲ ዝኾነካ ከዓ ብረብሓ እዩ ስቑኢሉ ዝላፈነካ ሰብ ከም ዘየለ ፍለጥ እቲ ልዕላውነትካ ኣሕሊፍካ ሂብካ ዝበሃል ሓሳብ ግን ሓሶት እዩ ንኸይትቃለስ ንኸይትዕወት ኣብ ትደልዮ ቦታ ንኸይትበፅሕ መራሒን ተመራሒን ኮንካ ንኸይትኸይድ ዝገብሮ ዘሎ ኣካይዳ እዩ ኮይኑ ይስማዓና እዩ መራሒን ተመራሒን ኮንካ ንኸይትኸይድ ተዘየለ ግን ኣበይ ዘሎ ንስኻ ክትህብ ኣይትኽእል ክትዋሃብ ትኽእል ኢኻ ምክንያቱ ኣብ መፃኢ እንተ ተዓዊትካ ኣሜሪካ ንባዕላስ እንተ ተዓዊትካ ኢላ በቲ ስነ ሓሳብ ናትካ ክትሕግዘካ ትኽእል እምበር እንታይ ስለ ዘለዋ ንዓኻ ክትሕግዘካ እንታይ ስለ ዘለዋ ክትሕግዘካ ትኽእል ሕጂ ኣብዚ ንሕና ንባዕልና ቀዳማይ ነገር ክኸውን ዘሎ ከመይ ጌርና ንዕወት ተዓወት ከመይ ጌርና ንጭብጦ ክንብል ንኽእል ኣለና ናይ ገዛ ነብስኻ እኮ ክተወፊልካ እናኸድካ ከለካ ክትሞት ክስንክልካ እናኸድካ ከለካስ ንምንታይ ስንክል ከም ዘለካ ይጠፋእካ ማለት ሰብ ይጠፍኦ ማለት ንምንታይ ስንክል ኣለዎ ዝጠፍኦ ማለት እዩ እንደ ኣረኖ ማለት ሓሳብ መጋጨ ክኸውን ይኽእል እዩ እታ ባይታ ንብለኩም ዘለካ ልክዕ ከምዛ ናይ ሕወሓት ከይድገም ባለሲ ኩሉ ስነ ሓሳብ ዝቕበል እንተኮይኑ እዚ መንግስቲ ዝበሃል ዘሎ ክሕግዝ ንመን ክገደፍ ክሕግዘካ እውን ኣይክእልኒ እቲ ባይታ ዝህበካሲ ከም ኣማራፂ ኮይኑ ይመፅእ ኣሎ ሰብ እንታይ እዩ ሞዚ ሕጂ እንታይ 4-5 በፂሕና ኣሎ ሕጂ ከመይ ጌርና ክንዕወት ንኽእል ንሕና مش حدا يسأل عينا نبلالنا حدا يشجرنا مش نبلالنا تاخوينا حدا زي كونه تاخوينا حسنا حسابنا لنبين كوين هجي حسابنا بحرن زي بحرن هاجرن زي هاجرن كوين هجي መንግስቲ ሒዝዎ ኣሎ ነቲ መንግስቲ ምስ ኣለኻ ሽዑ ኣባይታ ከም ዝብሎም ዘለኹም ብዙሓት ኣማራፅታት ስለ ዘለዉ ብዙሓት ውድባት ስለ ዘለዋ ኖ በዚ ክንከይድ ንኽእልና በዚ ክንከይድ ኣይንኽእልና ኢልካ ዝኽየደሉ መንገዲ ባይታ ምስ ሓስካዩ ሃገር ምስ ሓስካዩ ሃገር ከይሓስካ ግን ትሸጥ ባሕሪ የላ ትሸጥ ልላውነት የላ ወላ ሓንቲ የላ ወላ ሓንቲ ኣብዚ ኮይና እውን ነታ ልላውነት ኣብይ ኣሕመድ ሲ መን ይኸልኪልዎ እንተተኸልኪሉስ መን ይኸልኪልዎ ክወርድ እንተኮይኑ መን ይኽልክሎ ባይደወይ ኣብዚ ወዲ ኣለኹ ሶሪ ثانك يو حفشاو دحان بحطي أبتني حجي أبتنا عاي استرأيني يخزارب يغني لي مع عيني عندنا ز حاونا تومي هذا مزبل إذا أدل سلزها كنا ثانك يو مالتي اتمسرت هاوي صحتها تابعي مسلكا نحنا اتهزباو مع بالبرجين حمد خبقسن كله استفعل لي حساباتي نيرو استفعل لي حسابات حد علامة نيرو علامة دما نهجدف صريكا سلطان نافس مركبي سلطان يكون زك على سنيرو كم نرى يزالنا حجي ووت يوم نولقاو سلطانهم ወይ ድማ ንውልቃው حسابهم ከስሩጹ ወይ ድማ ኣና ሓይል ፈጥሩ ኮም ይኮነንት ብርገድና ሓመን በገሲ ማለት እዩ ወጻሉ ሃገርና ኣብ ስደት ድማ ድሕረና መጽዩት ዓማጽ ስርዓት ብደገፍት ገይሩ ጸብጥን ፍራሕን ስለ ዝገብር ዘሎ ንዑን ምስባሪ ህዝባዊ ማዕበል ይነሩ ሕጂ ተጫውዩ ናብ ውሕዳት ሰባት ከይዱ ዘሎ እምበር ህዝባዊ ከዓ ዝተፋላለየ ሓሳባት ውድባት ምቅስቃሳት ሲቢካውያን ማሕበራት ኣውራጃውያን ውልቀ ሰባት ኩሉ ዝሓቆፈ እዩ ነይሩ ማለት እዩ ግንባር ክፍጠር እንከሎ ከዓ ንክቃለስ ንጸላእ ንምእላይ እምበር ከድካ ክትደራደር ዝኾነ ማንዳይ ዝተዋሃበ ነገር የለን ኣብቲ መሰረት ክምለስ እዩ እዞም ሰባት እዚኣቶም ክኸዱ ከለዉ ብውልቆም ከይዶም ዲፕሎማሲ ክሰርሑ ከይዶም ዲፕሎማሲ ሰሪሖም ፅቡቕ ግን ክምለሱ ይግባእ ነይሩ ፀብፃቦም ናብቲ ዝለኣኹም ህዝቢ ኣቕሪቦም ትክክለኛ ዝኾኑ ሰባት ወይ ድማ ሰም ውክልና ተረኺቦም ሕጋዊ ዝኾነ ውክልና ዝኸድዎ ዲፕሎማሲ ድማ ፀብፃብና ግብር ብግልፂ ትኸይዲ እዮም ክኸዱ ነይርዎም ማለት እዩ ዝሪኦ ዘለና ግን ልክዕ ከምቲ ዓማፅ ስርዓት ዝገብሮ ናይቲ ህዝቢ ነገር ንጎኒ ገዲፎም ማለት እዩ ናቶም ዝኾነ ኣጀንዳ ዝሰርዑ ዘለዉ ማለት እዩ ኣብቲ ምእሳር ክመፅእ ናቱ እታ ግዜ ሕፅር ኣቢል ካልኦት ሰባት ስለ ዘሎ ማለት እዩ እዚ ኣብዚ ንሪኦ ዘለና ሓዊ ናቱ ኣላሳይ ኣቦ ወንበር ናይቲ ግንባር እዩ ማለት እዩ እዚ ኪሮስ ማለት እዩ ኪሮስ ተኣሲሩ እዩ ኣብ ዝሓለፈ ሰቦ ናይቲ ግንባር መራሕሲ ተኣሲሩ ነይሩ ግን እቲ ግንባር ስለ እስር ቤት ናይዚ ኣቦ ወንበር ብጭቁ ኢሉ ትዛረበን እንታይ ዘርኤካ እዚ ከዓ እቲ ምእሳርሲ በቃ ከም ተራ ነገር ከም ዝሪኦ ወፂኡ መብርህ ክህብ ስለምንታይ ተኣሲሩ ስለምንታይ ኢኸ ድምፁ ዝዕፈን ዘሎሲ ክዛረብ ኣይክእልን እዚ እንታይ የርኤና ኣሎ እቲ ዝሓለፍናዮ ስምብራት ተመሊሱ ይመፀና ኣሎ ማለት እዩ ኣብቲ ዓድና ዝፀናዮ ነገር ተመሊሱ ይመፅእ ኣሎ መስረጃ ገለመ ባዕልኩም ክትብሎ ኣለኹም ካብ ዝመፅኹም እኮ ምክንያቱ ኣብ ኢትዮጵያ ዲፕሎማሲ ከይዱ ዝሰርሕ ዘሎ ዲፕሎማሲ እውን ኣይኮነን በኣይ ማለት እዩ ነቲ ምስቲ ዘሎ መንግስቲ ተሰማሚዑ ናይቲ መንግስቲ ድልየት ክፈፅም ይሕራይ ዝብል ዘሎ ንሱ ኣፍልጦ ረኺቡ ኣሎ ሓይሊ ኣለዎ ንኹም ዘይሰማምዑ ሰባት ከዓ
ዲስትሮይ ትገብሮም ኣሎ ጠቕላላ የፀልሞም ስሞም ኣብ ዝሓለፈ ዝረኣናይ ካሚካዘ ዝብል ጉሩብ መፂ ነይሩ ንዝተፈላለዩ ሃገራት ዘይምልኮቶም ስልጣን ዘይብሎም ናብ ዝተፈላለዩ ሃገራት እዚ ከምዚ ብዘይ ስርዓት ብዘይ ኣገባብ ማለት እዩ ምክንያቱ ኣብ ዝኾነ ሃገር ምሕደር ኣለዎ ሓደ ሰብ ኣብ ካናዳ ኮይኑ ወይ ኣብ ካልእ ኮይኑ ንኣሜሪካ ዘሎ ከመሓድሩ ኣይክእልን በፍፁም ማለት እዩ ግደፍ ዶ ወላ ቦምበር ይኹን ማለት እዩ እቲ ምሕደራ በቢ ዘለካ እየ እምበር ሓደ ሰብ መፂኡ ከምዚ ገይሩ እቲ ገገኛ ትቑኑዕ ኣክንዲ ብሕጊ በቃ ብሰባት ኮይኑ ማለት እዩ እንትትድግፎ ሰብ ትድግፎ ሓፍተ ብሎ ነቲ ፀልኦ ሰብ ኣዳውን ትገብሮ ከምኡ ኢና ንርኢ ዘለና ማለት እዩ ልክዕ ካብቲ ናይቲ ስርዓት ብዝኸፍአ ኸማኒ ማለት እዩ ኣነ ሓሳቡ ስለ ዘይደግፍ ኮን ሓደ ሰብ ከፀልመለን ዳውን ገብረለን ከምኡ ኣይኮነን ጌጋን ተፈፂሙ ሕጊ ኣለካ ስምዕ ኣለካ ብትሕዞ ካብዚ ዝምስረት እቲ ሽግራት ማለት እዩ እዚ እንዳኸደ ከዓ እቲ ግንባር እውን ዓቕሚ ይብሉን ክፈትሖ ግደፍ ዲፕሎማሲ ክፈጥር ሲ ነቲ ዘሎ ሽግራት ናይቲ ተቃላሳይ ናይቲ ህዝባዊ ማዕበል ዝብል ዲፕሎማሲ ሰሪሕሉ ዝብል ኣካል ተኸይዶም ሕጋዊ ይኮነን ምክንያቱ ውክልና ይብሎም ኣነ ዝብሎም ኩሉ ተቐባልነት ይብሉም በኣይ ተቐባልነት ኩሉዎም ተኸይኑ ዝኸድዎ ኣነ ኣፕሪሺየት ይብሎም የመስግኖም ተመሊሶም ግን ናብቲ ትክክለኛ መገዲ ክመፁ ነይሮም ናብቲ ህዝቢ ይምለሱ እቲ ህዝቢ ድማ ፀብፃቦም ኣረኪቦም ዝኸድዎ ዲፕሎማሲ ክሳብ ሕጂ ኣረኪቦም ውክልና ተረኪቦም ይኸዱ ተዘይረኪቦም ከዓ እቶም ተወከሉ ዓቕሚ ዘለዎም ሰባት ይኸዱ ማለት እዩ እዚ ስቕኢልካ ኣይኮነን ማለት ፀወታ ኣይኮነን ካልኣይ ኣብ ሜድያ ወፂኻ ዝዝረብ ነገር ብፍላይ ወኪል ኣነ ናይ ግንባሬ ወይ ናይ ብርጌና ሓመድ ኢልካ ተዛረብ እንተሊኻ ተሰማምዕኻዮ ነገር ኩሉ ኮና ክእል ኣለዎ ዲፕሎማሲ ማለት ዘረባይ ቃሊ ሓሳቢ ካልእ ነገር ይብሉ ሓሳቢ ናብ ግብሪ ዝቕየር ማለት እዩ ስለኒ ሓንቲ ሃገር ናይ መፃ ነገር ተዛረብ እንተለኻ ግድን ማንዴት ክብለካ ኣሎ ምስቲ ወኪል እየ ዝበልካ ሰብሲ ስምምዕ ጌርካ ክትመፅእ ኣለካ ብዝመሰለካ ኣይትዛረብን ኢኻ ማለት እዩ ትመሰረቱ ውክልና ይብልካ ባዕልካ ከይድካ ዘለካ ፅቡቕ ግን ድማ እቲ መሰረት ምስ ዝሰርሕካዮ ነቶም ተወኪሎም ዝመፁ ሰባት ድዮም ወይ ድማ ተመሊስካ ተወኪልካ ክትከይድ ንሱ ክትገብሮ ይግባእ ኣይገበርካዮም እዚ ኩሉ ይገበርካዮን ሕቶታት ምስ መፀ ነንሕድሕዱ እቲ ሰብ ከም ዝጋጮ ኣብ ዘለዎ ሃገራት ንዓኻ ዝሰማምዑ ሰባት እንዳመልመልካ ማለት እዩ ዘይሰማምዑ እንዳፀለምካ እዚ ንኩሉ ኣይጠቅምን ንትቃልሲ ይፍርሶ እዩ ምክንያቱ ስርዓት ከምኡ ይገቡ ኣብ ዝሓለፈ ሕቶ ኣብ ዝተፈላለዩ ሕተት ነይሩ ግን ነቲ ሕቶ ጎሲዩ በቃ ኣብ ድሕሪት ረኺቡ ኣብ ጉድጓድ እትዎም ነይሩ ካብዚ ዘፍሊ ነገር የብሉን ወዮ ዓቕሚ ተሳኢኑ እምበር ኣብዚ እውን ከምቲ ስርዓት ዘሎ ዝኸውን ነይሩ ከምኡ ገብሩ ማለት ንሪኦ ዘለና እዩ ማለት ብሓሳብ ኣይኮነን ዝኽየድ ዘሎ ነገር እዚ ኪሮስ ከማንሲ ኣብ ዝሓለፈ ድምፁ ክዛረብ ዘሎ ኢትዮጵያ ኮይኑ ግን ከም ሰምዕናዮ ዘለና ከዓ ከም ተኸልከለ ኢና ዝሰምዕ ዘለና ማለት እዩ ኣብ ቦምበር ናይቲ ግንባር እዩ እዚ እንታይ እዩ ዘፍሊ ዘለዎ ካብቲ ስርዓት ንሕና ንቃለስ ዘለና እኮ ልዕልና ሕጊ ንልዕልና ሕጊ እምበር ኣነ ንስልጣን ለይቃለስ ንጥቀል ኣላ ውፅእ ኣሎ ሕጊ ዘይብሉ ሕብረተሰብ ኣሎ ሃገር ኣላ ንዓዓ ሕጊ ንምትካል እዩ እቲ ሕጊ ድማ ናብ ህዝቢ ዝመፅእ እምበር ኣነ ንስልጣን ውልቃዊ ስልጣነ ኢልካ ቃልሲ ዘንፀባርቆ ነገር የለን ኩሉካ ማዕረ ኢኻ ኣብ ላዕሊ ሃሉ ብታሕቲ ሃሉ ተቃላሳይ እዩ ማዕረ እዩ ኩሉ ማለት እዩ ተቃሊሱ ነቲ መንግስቲ ኣልዩ ሕጊ እዩ ዝተከል እቲ ሕጊ ቀዲምካና ጀሚርካ ተንውሕኻ ኢኻ ኣንውሕልካ ኦኬ ቀፅል ቴንኪዩ ቀፅል ሖ ጠቕላላ ንድሕና ጠቕላላ ሞ ግን ኣንውሕኻ ቅድማኻ ስለዝነበርና ኢና ቀፅል لا شجرة يبلون حفشاوي بحسابي نزارات زلنا من الباس توقف قنك حلف أنا قصيلة وكذا أصلي خالي تنجروا من تاي نقولنا يتأكمن تتنجروا مالتي أنت سرعة زي تعيزنا يو بقى كل اللي نحن ملابس حلف خم ينيرو نسلت أنا توم نقول بس وصل أزنا برا نقول أو سلت أنسل زجايا أزنا برا ويدما حيل نفط أرسل زجايا نبر والكسبة يفرس نيرو حقي يكون أنت تخيل نيرو حجون نفس نبرهم لسالو تبركيد محمد صغدوه أوكي صبوا ግን ገማ ኣለዎ እንታይ ዲፕሎማሲ እዮም ሰሪሖም በብኣፍካ ወፂኻ ዘይኮንካ ትዛረብ ዘለካ ግደፍ ስለ ባሕሪ ወላ ስለዚ ኣነ ብዛ ዘለኹ ከተማሲ ክዛረብ ኣይክእልን ወኪል ኣይኮንኩ ናብ ዝመፅ ይዛረቡ ሓሳበ እምበር ናቶም ኣይኮነን ናይዚ ብዚ ዘሎ ብርጌን ሓመድ ይኮነ ኣነ ሕተተሉ ኣነ ከዓ ይንቀፈሉ ማለት እዩ እንተ ክዛረብ ኮይኑ ኣፈኛ ኮይኑ ክወፅእ ኮይነ ግን ተሰማሚዐ ማንዴት ምስቲ ዘሎ ዝውክለኒ ተዛራሪበ ስለ ባሕሪ ይኮነ ስለ መሬት ኮነ ዲፕሎማሲ ሰርሕተሉ እንተሊኻሲ ኣቕሊልካ ዝርአ ነገር ኣይኮነ ሽዑ እዘን መርገፂና እንተ ዘይተሰማዕ ከለኻ ተሓልፎ ትምልስ እኮ ዝግደካ ኣካል የለን እኮ ኣብ ካልእ ሃገር ከይድካ እኮ ናትካ ረብሓ ኢኻ ተቐድም ማለት እዩ ነቲ ዝመፅእ ዘሎ ወለድታት ኢኻ ትሓስብ ማለት እዩ ንሕና ህዝቢ ክነድሕን ከለና ህዝቢ ማለት በቃ እቲ ሃገር እኮ እዩ ነቲ ህዝቢ ልእላውነቱ ዘረጋግፀሉ እቲ ሃገርን እቲ ባሕርን እቲ ህዝብን በቃ ኩሉስ ሓደ እዩ ማለት እዩ ነቲ ባሕሪ ሕጂ ፀጊምና ስለ ዘለና እቲ ስርዓት ስለ ዘዕነዎ እቲ ስርዓት ጠቕላላ completely በቃ ስለዚ ፕሮሰስ ግድን እንታይ እናዳ ክንዕድ ንኸይ ዘለና ራ ከምቲ ኮይኑ ዓሊ ወልድካ ሓተካ ከኣልድዩ
ና ሓንሳብ መንከ ማለት ንፅበል ለና ፕሊስ ምክንያቱ ምትሕታት እንድሕር ኮይኑ ጉዳይ ናካል ኢኸ أنا أنت أنا خملس يا بتي بس لما بتحاسبي كيف أنا حوار لا عارفنا هذا الرقم مول بدل ميت كون ولا ميك ولا ميك أوكي كود ما أنا بزح ونا كحلفة أنت يا خبر لي دجوي قصة تزارب لعلو نقول لنا زتك نجار أنت أيوه أنا هذا اللي خريجة تومي قد ما نرى نقول لنا زتك أنت أيوه تنجارات كاب سمعت وسينا نات تخكلني أنا مساء الأمان حدا نسأل أمل أمبر بحسابات بفلسفنا تسامعنا يكون أنا مسئنا زلنا أنا خرج وصل لي أقول داي بحري الرأي في الليزبل هون خلي تحر حاولنا في الليزبل هون خلي تسامعنا نجار كم تستبجسات توم نتحسب زبجسوه على الجنب بلاك يوم قالوا تحوا استفال عليه ناتو ما قدينا كتلس قبلنا تعالى معنا نسأل أنا ملأ أمبر سلطان يكونه إن حيل نفتقر يكونه نفوتوتي مبزح يكونه زي أنا بقول من اللي أنا أسوي زي قبل كل جزء ثانك يو هات سوري أنا وياه يا أنا وياه بدأ زمان تبو أي زي ما حاولنا ولا معاني على باقي شو مازلوا وإذا أمتي مازلوا حتى سبوا حتى كم حتى والحنتي ما حتى إلا نبيون كحتى زلوا نجاريها أجي خم تقالس برجعنا حمدو كلنا أبز نري مالسين فالتنا أبز نعيدك تفرطن تقولوا أنا جنس فهذا لقمة لقمة أبز فرطكم يواجه خفيلكم أجي حد إن أسولو نجار والحنتي إلا كم بتوتينا خاندر قلنا له الجنبار زي كدقفات خليها ስለዚህ የደገፍካ ያጥራህ ግን ዘለን ዘየለን ተቀነታት ወላ ሓንቲ ጭብጥ ዘይብሉ صقيلك أفكا زهابك أطرح تزارب تخكل يكون نحر أسيرات ولا لخا خونك جبت نحر حديد كا جبت طرح تقرب زلك سلطان خمزيدو ولا أولم كيلكم زدو جيموز بالا يسرحني أنا زي ما عبزت أسيرهم زلو بإثيوبيا أنا الفلت رجمة عبيدها له ومستوى أسرة حوي مالتي زخونة تقلاسق السراي دلني ولا أنت أرنايتها جنبار كوينو أبغونا كوينو خكالس كابتم زدو كفو سفاتي أنت أراس لزخونة راح كأسر أنا أيدوليني جن نحري جنبار يا أسيراتون نحر داي بالا له كوينو جنبار كم أسرتونات كجبت أنتايو أنا مسخا كوينو نتا جنبار تلا زلها جنبار أخرخباسي وي جنبار خارمس أنت يجبت خان نحري لك جبت طريقة تقرب زلك كيروس مدب نيرو مسلطنه سلازي فرارحو كما تصايك على انتم قلنا لكم من يفرارحو كم زي فرارحو جبت لكم جبت قطبنا تقولوا سلام تاع فرارحو ما يلامسكم ستاند نقبر جبت لكم هجي حدا نقدر كنزارب كلنا نحنا مالس اخلاص سويتينا نتنزاربو حلافنت كنوصلوا لنا جبت بنحطه تلقى جبت نقرب على كلها تقراس بزي ببعق ما واقع خفيلة بنواتا يكون ولا بقلبته حدا خمزي أقليل زري إلا أبنت ولا حنتي إلا دز بلو حتى خلوه وي نعو زي السلام ونقر زي أي سلام علوني قبل مسؤولي جن نتخيدس لتسأل أخاي وطرح بقى خمزي دحري سعري تبقى الله بلت أرقز بحال الله تايب الله سألك بيمثلني كتهرمو تغيك لا يكون حدا تقلاسي نعي بزن كخيد كسر حنا يخيلو يخيد نحر له غينو ندقفون نحر غينا مرحبا اوي استخدو زلخا جوكر انا عدي اوتي لا امنني نسخا نحر تامن له خنكا كن نعي ما انني نسخا خيدو انا خابتن عايز مسلني اتم نعي مساي خودو خولو حيزه بز منقد زخيدي وي دما امارات نحر لك خوينو اذن هاتكا منقدي اي سرحني عدي اوتني كما مراتي نعايزن زن حساب علني إلكا أمسايا ناطي أخذ قرب ويا مراتي كون كاي قربكا أنت أي دليتنا خم تقالستو ولا تردي خاني قرمي زولك عبزم معربا عالم زخفلنا يا واقع عبزم معربا عالم تأثيرنا ورقتنا تحريقنا نخنترف زيكونه بقو مسرد على ما أفلت ورخيبنا بايتا ورينا نتزولو سرعات نخنقلت قال أول حان تخستايب إذا عن حرد عبايتها ترغيو أو أقولتات كله بهرياوي بزلنا يا عدي بزلنا يا ودابي أو أخينا ما نتزلو جيجاتات ندعرنا وي نعو خيري كأو خيوت أنا كما سرعنا خيوت أنا
ንዕኡ ክንዕርዮ ጥራይ ክንቃለስ ዘለና ጌጋታት ኩሉ ባርያዊ ፍኮርስ ረዲኻን ሰባት ኢና ንሕና እዞም ከይዶም ዘለዉ ሰባት ኦኬ ጭራ ረኺብና ኣለና እዚ መንገዲ እዚ ንዓዲ ከእትወና ክእል ይብሉ ኣለዉ የስርሕ ዲ ኣይስርሕን ኣብኡ ኮይና ነብል እዚ ኣይስርሕን ድሕሪ ኮይና ሕቶና ፀገም ዘለዎ ኣይኮነን ንዓና እቲ ዝመስለና ከይዲ ወይ ዝሓይሽ ካብኡ ክነቕርብ ንኽእል ኢና ብሕጂ ብባሕሪ ይዝረባ ኣሎ ባሕሪ ኣነ ከም ጆኬር ህዝበይ እዩ ባሕረይ ቀዳምነት ህዝቢ እዩ ክውሕዝ ዘለዎ ወይ ዝብርዲት ይሰለን እቲ ዝወሓዘ ህዝቡ ከዓ ባሕሪ የውሕዝ ኣብነት ኣብታ ውፉይ ተዛረባ ሕጂ ኣብቲ ተጠቃምነት ናይ ኢትዮጵያ ባህጊ ካልእ ክኾኑ ክእል እዩ ወላ ድሌታ ዋርነት ናይ ባሕሪ ከምኡ ሸውሃት ክህልዋ ክእል እዩ ነታ ሕቶ ዝነበራ ግን በታ ውፉይ ዝመለሳ እንድሕር ዳ ክንከይድ ኮይና ናይ ተጠቃምነት ባሕሪ ቅቡል እዩ ብናፃ ዝበሃል የለን ክልቴና ምንረብሓሉ መንገዲ ንቐፃለ እውን ሕጂ ኣብ ኢድና የለን ንውንኖ ባሕሪ ክሳብ ዘይብልና ወላ ከምዚ ክንብል ዘይከኣልና ኣብ ንቐፃሊ ንሕና ከም ንሓስቦ ከም ተቃለስቲ ግን እዚ ሕብረተሰብ እዚ ሓድሕዱ ተተፋኒኑ ዘይነብረሉ ሃዋውን ክንፈጥር ይቃልስና እቲ ኣብ ምዕራባዊ ዓለም ዝሰርሕ ናይ በዓል ጀርመን ፍራንስ ቤልጅየም ሆላንድ እቲ ኣብኡ ዝሰርሐ ከይዱ እውን ኣባና ንክነተኣታተዎ ኣብኡ እንድሕር ሰሪሑ ሳባና እውን ዘይሰርሐሉ ምክንያት የለን ነዚኣስ እንታይ ኢላ ምክነውፃለ እሱ ብናቱ በቲ ዝመስሎ ርድኢት ነታ ተሓተታ ሕቶ መሊስዋ ኣሎ ኣብዚ ስታይ ዋጭዋጭ ዘብለካ እንታይ ድሕነት ህዝቢ ካዲኸ ዋላ ቀዳምነት ክስራዕ ዘሎ ዋላ ድሕነት ባሕሪ ኣድሕኖ ነቲ ፈቆድኡ ዝጠፍእ ዘሎ ህዝብካ ፈቆዶ ባሕሪ ዝጠፍእ ዘሎ መንእሰይካ ፈለማሞ ኣድሕኖ ብድሕሪኡ እቲ ዘድሓንካዮ መንእሰይ ነታ ባሕርካ ከድሕና እዩ ነታ ባሕርካ ክውሕሳ እዩ ቀዳምነት ንዓይ ንስኻ ኢኻ ተዓብየኒ ማዓይኒ ቀዳምነት ንስኻ ኢኻ ተዓብየኒ ወዲ ክፍላይ ንስኻ ኢኻ ክትውሕዝ ዘለካ ንስኻ ሽዑ ነቲ ከይጠፍእ ትብሎ ዘለካ ልእላውነት ከይጠፍእ ትብሎ ዘለካ መሬት ክተውሕሶ ኢኻ ስለዚ ንፈላለዩ ዋላ እንታይ ቀዳምነት ክንሰርሕ ኣለና እዚ ክንፈልዮ ክንክእል ኣለና ተንኪዩ ይቐኒየለይ እዚኣ ትመስልና ሓሳብ ኦኬ ኣነ ክዛረብ መስለኒ عقيلتهم اوكي جو هيد دجو يا سلام كلكم بروخ سنبت سلام يا انا زحج حسابي زعباني ادس ابا زلو ريتاتات ولا وم زعباني كيروس كمي ورقت وانت منتيلو حجي كل ان شاء الله كما نسي متن كتري خلغاسي ماني حلافنت كوسدلهم ابنت كيروس تمنتيلو حجي غيروس ماني حلافنت كوسدلو تون جنبارهم كوسلوس ولا زنبرجن حمدو حجنا أنا أكلتنا تمرنا زلنا هذا برجن حمدو هذا جنبار حجزهم جنبار زيهم وردم زلونا أتصابا نابنت وفي مرحيب لالو نو في مريس ودي أوروبا ملو برجن حمدو مرحي إيغا إلوس نابنت سيرتيفيكت حقاو زغونة سيرتيفيكت كاللور السبزي ويس بقال ترايو أنا مرحي إيز بزلو أبنت كيرسون كومو ناي جنبار مرحي لالو صبو سيرتيفيكت كاللودي سبزي حجي من يوصايو أبنت أبحماق ودي غمالو كيرس وراو تغلملو من يوصايزي من حلافنتي خسرلو زيهم لسالي زغل سبالو كالايكا چبتي أفريقا زي چبتس كلوا كالو ويلو حجنا أبنت أتسابا بس حنيرن بعلي كابتم ستاسورة كاتم عدم التعبيتين يرو ولا حلفنا تونير وتودي قنت أسيرو أقت أم بعلو فين كفلو من زغر لما عالتوسيا حجا أقت أم باكار خبيو كمي مونتاي مقالس خمي اللي خيبلو حجي عينو كرهاني من سومي فرعيم شغروريم تحكنت قن نقنبار قن تحميها قنبار حق عاش تأسريا قن جبت مانيو كم زغيرو ماني أسيرو تيلكام قن عينو كرهاني بكا زاخم زا سلدي سمعنا كان زاخم زي بلغة حجة بعلى أتسابة جبت تبلو اللغم وعمر حمسة مع مصنع أب جرمان تزغون حقها جبتي إيه ما هبناك وجبتي أب على أتسابة جن جبتي اللي انتاي دا حسوت مالحس دا وي بحيل جنزب دا ويكا بكا مشالو بميلها غير كاسب كتسر تغلا جبت تبهالي اللي جبت تزول دامو نعبا بجاهم أفريقيا جبت تزول دامو بحيل خان بتنكولن بسرقن بخفات قبرن يزولو بعلى أدسابة ولا بأفريقيا كله بحاش بشا جبت أيتبالو أبي أوروبا يس جبت له خميرا له 10 له تحصيت الناس كنا نقدر تقبر يتغلنا نحنا دقيم عاش يكوننا
ኣታ መንእሰይካ ብፍላይ በርገና ዓመዱ ንሕና ክንቃለስ ከለና ፍትሕ ንህዝብና ዳ እምበር ንማንም ሰብ ኣይተቃለስና ንሕና ክንቃለስ ከለና ፍትሕ ነቲ መንእሰይ ኣሕዋትና እቲ ብሳህራ ዝመፀ ኣብ ሃገሩ ንክኸውን ካብ ሓዋላን ካብ ክፉእ ነገር ንክንድሕን እቲ መንእሰይ ክዕርፍ ህዝቢ ኤርትራ ክዕርፍ ዳ እምበር ንሕና ብማንም ሰብ ብጃኹም በቃ ምሻሎ ይስምዐካ እዩ በቃ ክንደይ ኢኻ ትርኢ እሞ ብሕፅር ዝበለ ግን ኣኽለኒ ክቡራት ኣሕዋተይ ስማዓኒ ብዚ ሕጂ እቶም ኩሎም ዘይድግፍዋና እታ ግንባር እዮም ዝእሰሩ ዘለዉ ወላ እቶም በቃ ማለሲ ንሕና ክንመርሕ ኢና ንክእል ዘለና እዮም ዝብሉ ዘለዉ ዓይነት እዮም ዝእሰሩ ዘለዉ ሕጂ ነቲ ግንባር ዘይድግፍ ሙሉ ኣብ ኢትዮጵያ ዘሎ ድ ዝእሰር ዘሎስ ወላ ፍሉጣት እዮም ዝእሰሩ ዘለዉ ሕጂ እንታይ መሲልኳ ኣብቲ ግንባር ሕጂ ኣብቲ ግንባር ባ ብሕፅር ዝበለስታ ግንባር እንታይ ኮይንኩም ተኣሲር ክጠልካ ምታ ግንባር መን እዩ ብዙሕ ኣይፍለጥን ብሓፂሩ ስታ ግንባር ንባዕላ ግን ደጁ ኣብዚኣ ንሰማ እቶም ኩሎም ድዮም ማለት ኩሎም ይድግፍዋ ማለት ኣይኮነን ኣይደኖ ኣነ ኩሎም ዝድግፍዋ ይመስልን ማለት ኣብ ክልተ ተመቂሉ ከም ዘሎ ባይቶ ናይ ኢትዮጵያ ኩሉ ሰብ ዝፈልጦ እዩ ሕጂ እቶም ዝእሰሩ ዘለዉ ላዕለዎት መራሕቲ ኮይኖም ፀንሑ ዝነበሩ ነቲ ከይዲ ዝነበረ ናይ ኣኼባ ወይ ከዓ ናይ ጉባኤ ዘይተቀበልዎ እዮም ተረዲኻ ኣለካ ሓቀይ ወልተጋገ ያ ንፉዕ ስለ ዘይተቀበልዎ እዞም ሰባት እዚኦም ከዓ ዲፕሎማሲ ክሰርሑ ክልቲኦም ይደልዮም በብናቶም ተጋገ ወላ ሓቀይ ያ ንፉዕ ያ ፅቡቅ ኣለካ ያ ሕጂ ኣብዚ እንተተዋናጅሎም ትጌጋ መን እዩ ዘሎ ኣነ ንስኻ ኢና ዘለና ኮይኑ ስማዕኒ ወል ዘይንክእሎ ቃልሲ እንተኮይኑ ንጎድፎ ንክእሎ እንተኮይኑ ግን ኣብ ሓደ ክመፁ ከም ዘለዎም መራሕን ተመራሕን ኮይኖም ክኾኑ ከም ዘለዎም ዲኻ ክትገብር ዘለካስ ከከም ዝመስለኩም ኢልካ ምስ ከድካ ዳሕራይ ተወናጅሎም ምስ ተኣሰሩካ ተኣሲሮም ክትብል ሕጂ እንታይ ንበልኩካ ነይረ ኣነ ምስ ኢልካ ከም ናተይ ርዲት እየ ዝብለካ ኣለኹ ግንባር ንኩሎም ኣብ ብርጌድ ንሓመዱ ኣብ ኢትዮጵያ ዘለዉ ዘይድግፍዋ ንግንባር እንዶ ኮይኖም ገፊፎም ከምዚ ግፋ ናይ ኤርትራ ዘሎ ዲ ወይላ ገለ ይእስርዎም እንደምኾኑ ሕጂ ገለ ነገር ንበልና ሕጂ ግን ይዋናጀሉ ኣለዉ ክልቲኦም በብናቶም ወላ ትማል ሓደ ይሰምዖ ነይረሲ ኣብ ከምዚ ቦታ ዳ ዘይመፁ ይብል ነይሩ ሕጂ ነናቱ ሰብ ኣለዎ ኣነ እንታይ ንበልኩ መሲልካ ቀዳማይ ነገር ኩላህና ነቲ ስልጣን እንተኮይኑ ዝበፅሖ ሰብ የለን ከም ትበልካ ኣንተ ሕጂ ወረቀት ትብል ኣለካ ኣነ ንስኻን ክንወርዳ ይከኣልናን ንሶም ወሪዶም ኣለዉ ኣነ ንስኻን ኣብቲ ባይታ ክንከውን ወላ ንኣብነት ወላ ሰሪቆም በሎም ወላ ብስርቂ ወንጀሎም ኣብቲ ባይታ እንተኮይድካ እንተሰሪቅካ ንስኻ ኢኻ እቲ ባይታ ገዲፍካሉ ዘለካ ንሓደ ሰብ ኮይኑ ዝማዓኒ ሕጂ እንታይ ይብለካ ኣለዉ ትምእሳር እንደልዮ ማለት ኣይኮነን ይብለካ ኣለኹ ኣነ ምእሳር ፅቡቅ ኣይኮነን ምክንያቱ ወንጀልካ ንሰብ ክትእስሮ ፀግቡቅ ኣይኮነን እቲ ዝእሰር ዘሎ ሰብ እውን ማለት ትሕር ኢሉ ክሓስብ ክኽእል ኣለዎ ሓደ ሓደ ግዜ ከዓ ምክንያቱ ዓቕሚ ዘይብልካ እንተኮይኑ እቲ ባይታ ትጉለለሉ ኢኻ ትጎድፎ ኢኻ እንዳፈለጥካ ከለካ ወላ እንዳፈለጥካ ከላስ ክጉለሉ ዘይክእሉ ዘለዉ ስንታዮም ኮይኖም ሕጂ ተኣሲሮም ነይሮም ሕጂ ካ ተኣሲሮም ባህል ኣሎ ናይ ኪሮስ ግድን ማለት ሓደ እንተሓደ ገምፂሎ ክኾን ይኽእል ዋሕ ሰምዐ እዩ እቲ ኣብ ናይ ተፈታዊ ዘይተዛረቡ ትብሎ ዘለኹም ጌጋ ይባ አንተሞ ንሱ እዩ ካዳ ዓላ ፋሕፋሕ ዘብለና ዘሎ ዘዝኾረ ናብ ማስ ሜዳ ዘዝኾረ ናብ ማስ ሜዳ ዘዝኾረ ሰልሕ ሒዙ ምህዳም ንሱ ምስ ኮነ ኮሰብ ክእዎ ዘይከኣል ዘሎ ንዓድና ክንብለ ዘይከኣልና ዘለናኮ በቃ ኣብታ ናይ 0 ሰዓት ካብ ፈታሒ ዘሎ ግን ናብ ማስ ሜዳ ጎይቱ ኮይኑ ኦረዲ እንታይ እዩ ምስጢሩ ብማስ ሜዳ ዝፍታሕ ቃልሲ ዘሎ ኮይኑ ሕጂ ኣብዚ የኽብል ዘላነ ሶሪ ኣይተሓዙለይ ማለት ካላይ ግዜ ዝገል ግን እወሞ የቕረይታቶም ህዝቢ ከይሕዘኩም እወሞ ኣነ ዝብ ዘለኹ ሕጂስ ብራዘረክ የቕረይታ ካልእ ኣሕዋት ሒዘኩም ከይከውን ሕጂ ንኣብነት ኪሮስ ምሽ ተታሓዩ ዘሎ ወረቐት ተመንጢሉ ኣሎ ንኪሮስ ሕጂ ሓላፍነትስ መን ይውሰዶ እዚኣ ዝምልሰለ ይኽእል ዶ እዚኣ ዝኽእል ሓደ ጥራይ መልሲ ሃበኒ ሕጊጎሞ ዘለዉ ምክንያቶም ሕዲጎሞ ዘለዉ ሕጊ ኣለዎ ብሕጊ እዩ ዝምራሕ ዘሎ ካብ ሕጊ ወፃኢ እንተገይሩ በታ ዘኸድዋ ግድን እዩ ሕጊ እዩ በቃ ሕጉ እዩ ኣነ ንስኻን ሰማማዕሉ ሕጊ ክፍጠር ኣለዎ ብለካ ኣለኹ ኣብ ቃልሲ ሰማማዕሉ ሕጊ ክፍጠር ክኽእል ኣለዎ ብለካ ኣለኹ ናተይ ናትካን ቀዳማይ ነገር ናይ ነብስና ኢና ንውሕድ ሕጂ ንኣብነት ኪሮ ፅናሕ መንከም ዓረት ኣብዚኣ ነናሕነድኩም ትመላለሱ ኣለኹም ሕጊ ተዝህሉ ነይሩ እውን ኮኒ ነኪሮስ ተሚልካ ወረቐቱ ሕዲካ ቤት ማእሰርቲ ሚጥባ ግበራ ተሚልካ ምፂኻ ቤት ማእሰርቲ ምጉሓፍ ኣይኮነን ነይሩ ብሕጊ ብልክዕ ትኩሉ ተቃላሳይ ሓበሬታ ተዋሂቦ እዝን ከም ዝበለ ተቃላሳይ ከምዝን ስለ ዝነጠፈ ከምዚ ዓይነት መቕፃዕቲ ወሪድዎ ኣሎ እውን ከው ትበሃል ትኽእል ኢኻ ሪጋዝም ማምፃ ኣቢልካ ክትሪኣ ደልያ ዘለኹሲ ንሓንቲ ግዜ ፕሊስ እዛ ደጀን ሓውና ልዕልዋ ዘሎ ነጥቢ ምክንያቱስ ቀያዲ ይብሎም እኮ ይትፀገም ኮይኑ ዘሎ ንኣብነት ሕጂ ኪሮስ እንተበላሽዩ ግንባር ኣብዘለካ ርእሲ ኣኽ ጃር ዓለም ብላዕ ጎበዝ
ወደጆ ታነት ብምጽኻ ያለሃኮ ንኣብነት ኣነ ኣባል ኮይና ብዘለኹ ተሳማሚዕ ሕጊ ኣባል እንተኮይነ ንጌጋታት ዝፍጽሞ እዚ ብዘሎ ይሕዝሕዘኒ ንዓይ በቲ ሕጊ መሰረት ማለት እዩ በተሳማሚዕሉ ዘለኹ ሕጊ እዞም ሰባት እዚኣቶም ግን ብውልቆም ስለ ዝኸዱ ዝኾነ ውክልና ስለ ዘይብሎም ዝኾነ ዝቕይዶም ኣካል የለን ንኣብነት እንተሪኢኻዮም መጨጨ መፂኡ ዘረባ ደርቢዋ ኣብ ሚድያ ማለት እዩ ግን እስቲል ሕጂ ወላ እውን ብዙሕ ናቱ ኔጌቲቭ ወሬ ይዝረብ እዩ ንሰምዖ ኣለና ብዙሕ ነገራት ንቃልሲ ዝኩርኩሕ ማለት እዩ ግን ዝቕይዶ ኣካል የለን ዝቕይዶ ዘይብሉ ምክንያት ወኪሉ ዝተደዶ ኣካል የለን ንዑ ተመለስ ክብሎ ዝኽእል ኣካል የለን በቃ ከምዚ ኢሎም ዝገብሮ ዘለዉ ሲ ባዕሎም ብፍቃዶም ስለ ዝኸዱ እዮም ምጉላ ምስቶም ኣብኡ ዘለዉ ተቃለስቲ ዝጋጨው ዘለዉ ንኣብነት እንተ ተቃዊሞሞ ኖ እዚ ገለ እንታይ ኢሎም ሕትሕት እንታይ ኢሎም ግድን እዩ ከምዚ መን ሓውና ዝብሎ ዘሎ በቃ ግድን እዩ ናብቲ ጎንፂ ክኣትዉ ማለት እዩ እቲ ዘለዎም ዓቕሚ ተጠቂሞም ክኣስርዎም ድዮም ክፈራርሕዎም ድዮም ግድን እዩ እታ መሰረቱ ግን ሕጋዊ መገዲ ስለ ዘይኮነ እዩ ትኸይድ ይበልዑም ኣሎ ንባዕሎም እውን ማለት እዩ ንሕድዶም ኪሮስ ተኣሲሩ ቀጽሉ ሶሪ ያ ሳይና ኮን ዘለና ኣብዚኣ ማይዓይኒ ሓንቲ የርና ኣነ ንላ ሓንቲ እስታይ ክንገብርና ማለት ሓውና ፅቡቅ ኣቢላ ከሊፍኩም እምበር ፅቡቅ ተረዲን ነይሩ ወዲ እኮ ፅቡቅ ኮይልካ ሓጊዙካ እኮ ፅቡቅ ኮይልካ እጂ ግን ኣነ ናብለኩም መንከም ሓወይ እንታይ ዲኹም ጌርኩማ ምሉእ ምሸት ኣብዚኣ ብለኩም ግዜ ክንበኩም ኣምሲና ንእሽተይ ሓሳብና ንህቦኒ ድሕሪ ኢኻ ንተቐፅሉ ፀገም ሃብ ሕጂ እንታይ ዲመሲልኩም ኣሕዋት ንግንባር ንሕና ከም ተቐዲምና ክንብሎ ፀናሕና ክፈርስ ተቃልሲ ከዓኑ እንድሕሪት ክምለስ ኣይኮነን እዚ ኩሉ ንብሎ ንዛረቦ ዘለና ንምፍራስ ኣይኮነን ንምዕራይ ኩሉ ንኸዶ ዘለና ማለት እዩ ምክንያቱ ቃልስና እዩ ዋጋ ከፊልናሉ ኢና ዕላማና ከዓኒ መሬት ወሪድካ ምስ ህግደፍ ፊት ንፊት ምግጣም እዩ ምክንያቱ ህግደፍ ፅባሕ ንግሆ ንዑ ኣብ ወረቐት ኮፍ ኢልና ብወረቐት ንፍታሐዮ ክብለና ይንፅበን ኢና ኮይና መሬት ወሪድካ ምቅላስ ስለ ዝኾነት እቲ ግንባር ክፈርስ ኣይኮናን እንደልዮ ኣካይዳ ግን ክመሓየሽ ኣለዎ ክመዓራር ኣለዎ ብዙሕ ሕማቕ ነገራት ይረአ ኣሎ ይግበር ኣሎ ክሳብ በቲ ግንባር ወፂኦም ሙሉእ ብሙሉእ ሓሳብ ክገልፅሉ ዘይከኣሉ ወይ ከዓ ነትዮም ግዳያት ዝኾኑ ሰባት ሙሉእ ናፅነት ተዋሂቦም ሓሳቦም ክገልፅሉ ክሳብ ዘይተፈነው ኣብዚ ወፅሉ መሊስካ ናብ እስር ቤት ትመልሶም እንድሕር ኮንካ እዚ ቁኑዕ ኣይኮነን ዝካየዳ እዚ ጉቡእ ኣይኮነን ክመሓየሽ ኣለዎ ኢና ንብል ዘለና ቴማ ኣብ ዘለኹም በቃ ስለ ትድግፍዎ ጥራይ በቃ ኣብኡ ስለ ዘለኹም ጥራይ ዝጠፈይ ይጥፋእ ወረቐት ናይ ገሎ የምቀደድ ዝተኣሰረ ይተኣሰር ጉዳይኩም ክኾን ኣይክእልኒ በቃ እዚኣኹም ተስምዕናኮ ዘለኹም ቴም ወረቐቶም መንጢሎም ቴም ኣብ እስር ቤት ዘለዉ ኩሉ በቃ ዓይነት ፀገማት ዝወርዶም ዘሎ ተቃለስቲ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ሲ ጉዳይና ክኸውን ኣይክእልኒ እዩ ግንባር ከም ድላያ ጌራ ከም ድላያ ተኺድ ኣብቲ ተኣሽሙ ሲ ንሕና ወይ ኢና ቴማኡ ዝኾነ ሽግር ዝወርዶም ሲ ንሕና ከም ግንባር መጠን ሲ ክንገብሮ ንኽእል ኣስተዋፅኦስ የለን ኢኹም ትብሉ ዘለኹም በቃ ባዕሎም ፍለጡ ቃልዎ ቃላ ማለት ዳሕራይቲ ከሊልኩም ናብ ባሕሪ ከይድኩም እቲ ባሕሪ ከዓኒ ትብልዎ ዘለኹም ሲ ንሕና በቃ ናይ ህዝቢ እምበር ናይ መሬት ናይ ባሕሪ ናይ ገለመለ ጉዳይና ኣይኮነን ኢኹም ትብሉ ዘለኹም ኦፍኮርስ ከም ትብልዎ ዘለኹም ናይ ህዝቢ እዩ ህዝቢ ብሂወት ክህሉ ኣለዎ ህዝቢ ብሂወት ክህሉ እንድሕር ኮይኑ ከዓ ኣብ ጠፈር ኣይኮንካን ሰለልከ ተብሎ ኣነሲ መሬት ክህልዎ ኣለዎ ኩሉ እቲ ልእላውነት ሃገሩ ሲ ዝተኸለለ ክኸውን ክኽእል ኣለዎ ብዝተኻለ መጠን ንሕና ንህዝብና ኢና ንቃልስ ንፍትሒ ኢና ንቃልስ ክንብል ከለና እኮ ምድርን ባሕርን ኤርትራ ሲ በዓል ፈልጥ ኣብ ገሃነም ምእተው እኮ ኣይኮናን ዘስምዕ እዚ ኩላትኩም ትብልዎ ዝባዕልኩም በቃ ንሕና ጉዳይና ኣይኮነን ይጥፋእ ገለ በቃ እዚ ብድሕሪ ዝኸይድ እዚ ንኸዶ ዘለና ቃልሲ ሲ እንተስ ሜትና እንተስ ብሂወት ኣቲና ሲ ብድሕሪኡ ዝመፅእ ነገር ጉዳይና ኣይኮነን እንታይ ነቲ ህዝቢ ሲ ኣብ ገሃነም እሳት ይጠጠቕሲ ጉዳይና ክኸውን ኣይክእልኒ ብድሕሪኡ ኢኹም ትብሉና ዘለኹም ተማም ከ ተቃለስቲ ኮሞዴስ እስኪ ፅናሕ መንከም ሓወይ ተቃለስቲ ኮሞዴስ ተጠቂምና ንጉሕፎም ብድሕሪ እዚ ተቃልሲ እዚ ዝኣቱ ኣቲና ሃገርና ከዓኒ ድላዩ ይፈጠር ኣብ ኤርትራ ጉዳይና ኣይኮነን ኢኹም ትብሉና ዘለኹም ነዚ ሲ እቲ ንብሎ ወላ ሲ ቁርብ ክርዳእና ክኽእል ኣለዎ ዝተኻለ መጠን ሲ ንኽንቀራረብ ቃልሲ ንኽንዕር እምበር ንኽነፍርስ ኢልና ኣይንኽድ ኣንፃርነት እዚ ህልኽ ኣይሓዘና ከምዚ ኢልና ሕቶ ምቕራብና ኮኒ ንምፍራስ ኣይኮነን ኢና ንብለኩም ዘለና ስለምንታይ ተቃለስቲ እሰሩ ዋጋ እንዲኦም ክኸፍሉ ከይዶም ህይወቶም ክኸፍሉ እንዲኦም ከይዶም ሓሳብ ወላ ይፈለዩ ከመይ ጌርካ ተኣስሮም ከመይ ጌርካ ብዘይ ሕጊ ብዘይ ቤት ፍርዲ ንወርሒ 2 ወርሒ 3 ወርሒ ካብኡ ንላዕሊ እስር ቤት ትጉሕፎም ትኽእል ንሓደ ተቃላሳይ
مساخ زوادق نبرت مالي إذا عقب كبهالي زقبو صباح نقول أبانا تورد تخيليا أمينا اللي زغال سنكي نخيلينا قالوا يتخلوا النخيلي تراينا يتم حدا السبات حاسيبو مو ناتهم ريتو تراي زساسي ناتهم ريتو تاتا يكون كنا اساس ويك ناتهم حطو تاتا تراي يكون كنا تغبر كنكي ناتنا حطو لنا including كوينو ابتناتهم مستناتهم بحنساب تناتنا حساب تحاويسو اب حدا عودنا هنبصح امبر ناي من كم حساب علموني ناتو قطقعلو اما فصمتا خبصحلو يكون كن زغيد نخلاتنا نطقم زغل حساب سلو زلي زغيد ابتان خلاتنا نطقم زغل حساب كا غلغي غان دحريه رئيته ياب زقرو كلو دحرا بيت ما اثرت زغو حاف كينا مو ازحات زي ليسي ومز قال سيكون نحناسي كم تقال استسي تحاغاغيزنا ترادادينا نخدو قال سيكون نزلنا طبعا نقول قاب إسياس زجدد سرعة كنتكل نخيل مالتي طبعا نقول سي كابزي زولو أبز بي إرتراز ورد تناح كابزي أبز بي إرتراز ورد زولو نلعب الشجر بعلنا زيوم حج لهم ما أنت دليت فتحي لنا إنك ألس زلنا كان ورد نخيل مخانق تأمنك تكلها لك مالتي بس نخلو زلنا وزي أبقمت إن أنا نزارب ما عين حنت كذا هجم زيادة ولا ذا لخاسي كمي نابنا تجي بإثيوبيا قصنا عندنا خوينا ولا مالسي تا بوليتيكان صراحة كلها بإثيوبيا عندنا خوينا تشجر كالي يبلنا مالسي كابع بخوني خاليو كاب خون النجار خوني كاب بيتاون نساب زغربت خون تخليها أتليس جني بلا كله نابنت حجب زاز هلا تسعات سياس مس تقرأي كون سمع الله دي الله خده الله برازيل الله خاصة سياس مس مني خد برات يوم كيدلو لا ساعه زيها اوريدي تتسامع عم دلوس نفلطو دخون نحنا نفلطو دخل حزب إرترا فلطو ودلو كم سبيز بلا قالو كم حطو حتى قالو انا هم قالسي حتى قالو عمر تزغبر زلو دغيفه يتاثر زبلكو خمنجد ولا حنتي بلين ابزيا ግን ቃልስ ዕወት ተቆይስ እንታይ ክንገብራለና ይትመደብ ኮን ዘሎ ክፈርስ አይደለንካ ብልካ ክፈርስ ዘይደለ ይኾንካ ካ ንዑ ዝዕወት حسنا حساب حسكا ክትመርሖ ይዘለካ ይዝ ብላ ነብላታዮም ገዲ ابزيا ግን سياس نريو زلنا نبرهان كندي مليون دولارات دغف غيرو يكايدولو حجون نبال دبرت ينه لك بنواتاو ديو مالتي باكال ديو اجو خازبلو ساعات الله سومالو انكم حجي نوعنا كم حزبي نحنا دحنا راي وصع لنا لنا نزارب زلناينا كم حزب تنغورو سبال ديو بوليتيكا كوم ديو تسنا حسابنا بوليتيكا سي كوم ديو حدا ወታደራዊ አካይዳሲ ኮሜዲ ኮይኑ ግድን ዲኻ በቃ خلاص ንኩሉ ነገር ካብ አሜሪካ እንታይ አምፂኻ ካብ ኢማራት ከድካ እንታይ አምፂኻ እናተባሃለ ክየል እቱ ንዓወት ዝኸውን ዘይኮውን እንዲኻ ክሕሰብ ዘይብሉ ከዘለዎ ካልኣይ እቲ ቀዳማይ ሽግርና ኮይኑ ዘሎ ከም መንእሰያት ሽግርና ኮይኑ ዘሎ ነቲ ዓወት ከንድምርኣይ ነቲ ግራብ ጌርካ ወይ ከዓ ሰሊ ሰሪቃ ዲኻ ነቲ ሓውካ ዓሚፅካ ዲብኻ በዚሑ ኮይኑ ይስማዓን ናተይ ርዲት ነገርኩም ዘለኹ ኣነ በዚሑ حجي مستتحاسكا وي أتصليم كتهدم مناتو عقاتي يبلكان وي أتصليم كتهدم وي ناتكا غروبكا غير كتفله حجي أبصلما سلازلنا يا زاركم زلخو انت زي اللي زخونه قالس بحريو بلكم الله انا كم ناتي منغدي بحريو حدا طليل مالت ابتا وعلت ازيخا قطان تزاز كتللوا وعلت ازيخا يزبلك الله بفوتوتكا خاطبص زلها نتي خيد دغيفكا خاطبص زلها قطين تزاز كللوا بحالي كتعود تخونكا كتسعرون تخليخا زي كتبصحون تخليخا الله مانم سبز فولتو خندي الله اب غورابيت هاغورم كوينم زنوبرو توام زنوبرو بزن افريكا ما عتالو وانا ابانا تراي كون تجميرو كالاي نحنا قال نجر مم تقاصرنا كم تقاومتي شعو زلو معدنات شيطنا كنتقم جمرنا كون دحات سلامه مع اخله خوين يسمعني او كون يخديو باكل سلازلخايو كم زنا ابنت حجي اب برهان حميتين زلو حميتي حزو زلو كابي بالله يغبرلو زمنم سفلطي اوريدي كم زي تمصي نحنا نخم زي كون نيرو علامانا كتبل كتقاومو وشتقونكا تطو كتبلو تخليخا كوين يسمعني نحنا غير ولا انت حزنا نبعلنا ينخل عوض زي كعدنا زدنا نجزع نفسناسي نتحسابنا خل عوض زي كعدنا زدنا حجي ننحد هنا نوانا جلالنا اتي زركب زلو طقم نبلو زلناون كاباين كابا خان زوصيو زي طقما غنزبين مالسي سبعال بتيرونالات بقال انها تزارب بس زي طقمينا حزنا نهدم زلنا سنا حساب ناتي سلا زي تسامعها مسيخا وانجل تونجلني انا وخاي وانجلكا زخون زلو بلك انا قداي نجر مراحي تساينو لو خوين سمعني مراحي بقى قطين تزاز غيرو كمزا ناي بعل جن بلاك زنبرتلا قطان تزاز
أنا قد ما قال له ساعة باركبن ندابل زخيت ترخيبي بلك الله حصاريا تاتبلا زلها ما عين سلز دغفك زلها اب تخفر سايدولين سلز بلك بلك الله تخال حساب قدن يخفر عليه كل سب ود سب باريو تسامع يفلطني زسامعو بقى دنا موداتا فاينانشال عوتيو عوت راي خسامع زخل قالوا لحنت يبلون سلازي يجيكم قبل دلي انت قدام يكون زلو وجن كل زي نجر مالت ايكونن كل زي نجر مالت ايكونن انت قد تخون زلو قد تزاز كل لو اب كيدان تجيركا اوكي ثانك يو من يوعى ريغا السلام عليكم حدش تبع تزاربوا السلام عليكم سلام يا بير مسكن كمي كاتسل انتم تفتهون اني ما افتهم منكم انتم عرب مو تقرين زارب لي خاخورحو العربي جيتش تزارب جيتش مثلا ويكا ودي اسكي قلت شوي ودي مسحه تنزلني ليش تنزلني أنا كالسب قايل له تقدمني اسكي قلتش أنا أريد أسألكم أنتم عرب من وين انت من دفنا ندبتن عرب كيدري زاربي تقرني عليك وانا نسمع زلو تاي عربي بلنا له لا انا بلوك تحت وصليها سلي ليش أنا كردي من كردستان العراق من العراق دارش انت ويتش ودا تزارب اوكي ثانك يو انا كو ابتا من كم عرض مطرش تزارب زنبرا با منالبات توبيك اي حاسكوان دي بحافشا كن كوا تمركز خزارب نحرا خوينا نحنا شقرنا تحساسبنا يزبلعنا مهنياتسي كاب دنب تقاومتي تسترنا دنب تقاومو وي حايل زنبر دنب تقاومو اب سمرت نيرو انا ابال سمرت اب زنبر كله تشحن 15 تشحن 13 جميل سمرت كاب تشحن 12 قال خباب اندحر كساب تحجي زلو غيزه خا اندحرار ايو لك كوم عينتا كايدا اذا خيزرت دنب تقاومو حجي كابي يتشجر نحرا علينا إسرائيل طبعا مزعتو زلو زين حجي نحرا علينا خا اتي كاندي فحبتن زبرنا زلو خا ازي مالتي حجي نزي خب بخمي كنا عري نخل نحرا علينا قداماي كنغبرو زلنا نغير حاده كابتي نايت سرعات حساسبا كاو تقليلنا خنوص نحرا زي كيلنا ابعين كلنا خنبر مهنياتو سمرت كبتن كله فحكبل كله ابرئ زنبر سباتين بتينم قويتش تار استحس كير اخبر حوصري اوكي شو انا حاسكو انا منالبات كابتا من كم عرز زاربا زنبر تبقي زارو زلو تار استتحزن توبيك هاتزن شكرا ثانك يو ترستي طلع لكم تي اب ايثيوبيا هذا قبل على تقالست زور زلوسي كمين نري نحن عند قالستي مالسي ندحر ان مريت واهيبنا خوينو اسلامتا تقالستي يصور له اوكي طب انا اوصل زلو تناي ايثيوبيا بحافشا اصفح بله كغلصلكا اب ايثيوبيا زخاير زلو اب لعل تقالست زكاير زلو معصرتي ازيتي سنفنا قبلك الله نحاري خما خاطا قلاساي اندحر ابدليت كات اسرون تفتحون اندحر خونكا ስለዚህ ንስኻ ካብቲ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ዘፍል ወላ ሓንቲ የብልካን ስለምንታይ እዩ ከምኡ ዝካየድ ዘሎ እንድሕር ኢልና ኸ ኣብ ዝዝክሩ እንድሕር ኮንኩም ግንባር ቅድሚ ምእዋጁ ሓንቲ ዝኾነት ንእሽቶ ከምዚ ዓንቀጽ ወይ ከዓ መቃለሲ ሕጊ ተባሂላ ብመን ከም ዝተሰርሐት ኣነ ኣይፈልጥን እየ በዓል ውፉይ ዝመፅሉ ኣብ ሕጂ ኣኼባ ገይሮምሉ ዘለዉ ኤችፒ ዝበሃል ሆቴል ክእከቡ ከለዉ ኣብኡ ዝተኣከብናሉ ግዜ ሲ
እንታይ ኣጋጢሙና መሲልኩም ሕጂ ምክንያቱ ንሕና እቲ ካብ መጀመርያ እንታይ ዝበሃል ገብሩና ከለውሲ ንሕና ምስኹም ኣይንቃለስና ምስ በልናዮም እዚ ባይታ ናይ ኢትዮጵያ ንዓና እዩ እንታይ ዝበሃል ዝገብር ምስ በሉና ሕጂ እቲ ዘጋጠመ ኩነታት እንታይ እዩ ነይሩ ካባና ንላዕሊ ኣብዚ ኢትዮጵያ ዝቃለስ የለን እዮም ኢሎምና ንዓና ሕጂ እንታይ ዘርእየካ እዚ ከዓ ሓደ ዝተዋህቦ ባይታ ኣሎ ድዩ የለን ኣነ ግልፂ ክገብሮ ኣብ ኢትዮጵያ ዝተዋህበ ባይታ ዋላ ሓንቲ የለን ዝተበፅሐ ናይ ዲፕሎማሳዊ ነገር ከዓ ዋላ ሓንቲ የለን ስለዚ ኢትዮጵያ ከም ቃለስ ባይታ ዝሕሰብ እንድሕር ሃልዩ በቲ ናይ ግሎባል ዝነበረን በዚ ናይ ግንባር ዝኸይድ ዘሎን ጌጋ እዩ የለን ከዓ ኣብ ባይታ ወላ ሓንቲ ዝተሰርሐ ነገር የለን ብሕጂ እውን ክስራሕ ዝኽእል ኣይመስለና ምክንያቱ ከም ደንብ ተቃውሞ ኢትዮጵያ ንዓና መቃለስ ባይታ ክትበና ከላ ኢትዮጵያ ነቲ ንሳ ትደልዮ ነገር ክነተግብር ኣለና ንሕና ንሳ ትደልዮ ነገር ክነተግብር ኣለና ማለት ሓደ ኢትዮጵያ ቀዳማይ ዕላማ ኣብ ኤርትራ ዘሎ ባሕሪ ከዋንነት ሃገራ ንክትጥቀም ዳ እምበር ንደንብ ተቃውሞ ኣንጻር ኢሳያስ ዕጢቃ ክትቃለስ ፕሮግራም ይብላ ዓቕሚ ዘለዋ እውን ኣይመስለንን ብዓይኒ ቆጠባ እንድሕር ኣርኢናያ ማለት እዩ ስለዚ ኣብ ልዕሊ ተቃለስቲ ዝካየድ ዘሎ ሶሪ ንስኻ ኣብ ኢትዮጵያ ኣለኻ ውሕስነት ኣለካ ዲ ምክንያቱ ሲ እቲ ዘሎ ኩነታት ስለ ንሪኦ ዘለናስ ፀገም የለን ሽግር የለን ኣነ ነብሰይ እንታይ ዝበሃል ጌራ ስለ ዝኸይድ ወልዴ ሓወይ ፀገም ዝበሃል ይብለን ነቶም ተኣሲሮም ዘለው ብሰላም ያውፅኡ